بہار آیا حبیبہ اچی شان والے آج تو آیو تے بہار آیا اللہ نو تو پیارا لگنا ہے اللہ نو تو پیارا لگنا ہے تائیوں رب نے بھی خوشیاں منایا حبیبہ اچی شان والے آج تو آئیوں تے بہار آیا زلف تری دے کنڈل سونے زلف تری دے آقا کنڈل سونے مولے دینے دل من مونے جن صدا لوکدا پھرے جن صدا لوکدا پھرے تیرے مکھ دیاں تک روشنایا حبیبہ اچی شان والے آج تو آیو تے بہارا عرب شریف دیا سردارا عرب شریف دیا سردارا آمینہ پاک دیا دلدارا تیرے جے سونے سونے تیرے جے سونے سونے کدوں نت نت جم دیا مایا حبیبہ اچی شان والے آج تو آئیو تے بہار آیا ناصر پڑھ پڑھ تیریاں نعتاں ناصر پڑھ پڑھ تیریاں نعتاں بھول گیا سارے جگ دیاں باتاں ناصر پڑھ پڑھ تیریاں نعتاں بھول گیا سارے جگ دیاں باتاں پیار تیرا پلے سونے پیار تیرا پلے سونے کی کرنی ہور کمایا حبیبہ اچی شان والے آج تو آئیوں تے بہار آیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شفیع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سروری کائنات فخری موجودات باعث تخلیق کائنات مستری کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم علیہ بات انتہائی وجب القدر موضوع محترم اہل علم شخصیات تشریف فرماؤ انتہائی وجب الاحترام موضوع محترم سامعین کرام اجدائی پاکیزہ پروگرام بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم علیہ انعقاد وزیر جس دا اہتمام میرے برادران نے مکرم نے فرما کے میرے سونے جو بھائیاں نے فرما کے تانوں اور مینوں مل بیٹھ کے آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دا ذکر کرن دا اور حضور دا ذکر سنن دا موقع نصیب فرمایا اللہ رب العزت دی بارگاہ وچ دعائے ساڈا مل بیٹھنا اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے احباب جی وقار ایک بات یاد رکھیے گا کسی بھی دنیا دار محب دے سامنے اون دے محبوب دا ذکر کیتا جاوے
اسے بھی دنیا دار محب دے سامنے ہوندے محبوب دی تعریف کی تی جاوے محب بڑا راضی ہوندے گلہ میرے یار دیاں ہو رہی آنے ذکر میرے محبوب دے ہو رہی ہے تعریف میرے ماہی دی ہو رہی ہے اگر دنیا دار محبوب دے ذکر کے تجاوے تے محب راضی ہوندے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا بنان والے ورگا محب کوئی نہیں تے میرے نبی ورگا محبوب کوئی نہیں جدو ذکر سرور کون و مکان صلی اللہ علیہ وسلم دا کران گے عرشاں والا خدا بھی راضی ہو جاوے گا تے سونا مصطفیٰ بھی راضی ہو جاوے گا تسی مصطفیٰ دے غلام تشریف لے کے میرے بھائیاں نے سونا انتظام کیتا ہے جڑے احباب کھڑے نے پلیز تشریف رکھو بیٹھ جاؤ اگر جگہ نہ ہوئے تو پھر میں انتظامیہ کرنا بھی جگہ تھوڑی ہے ہن جگہ بھی ہے تے تسی احباب تشریف رکھو سرکار دا ذکر ادب نال بیٹھ کے سماعت فرماؤ اتفاق درود شریف پھر پڑھ لو جی آندے تے سارے پڑھ لو نظر نہیں لگدی سارے پڑھ لو والصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلک وصحابک یا حبیب اللہ قرآن مجید فرقان حمیدی جو آیا مقدسہ تلاوت کرنے دے شرف حاصل کیتا اللہ نے ارشاد فرمایا لقد من اللہ علی المؤمنین فرما البتہ تحقیق اللہ نے مومنہ تے احسان کیتا ہے کی کیتا ہے بھی بڑی توجہ طلب بات ہے اتنا بڑا رب ہو کے تے احسان بھی اچھا دلاندہ ہے کوئی پینڈ دا چودھری ہوئے نا ٹوڑے چار سو تین چاک دا کوئی چودھری ہوئے تو کسے ماڑے نو کوئی پیسے دے دے کوئی پوندی ہیلپ کر دے کوئی مدد کر دے کوئی چیز دے دے تو ماڑا بندہ کرے جو بڑا احسان کیتا جے تے چودھری ہوئے نا نسلی آکے گا نہیں یار میں تو کچھ بھی نہیں کیتا میں تے احسان کیتا ہی کوئی نہیں اللہ اتنا بڑا رب ہو کے رب فرما رہا ہے اے مومن میں توڑے تے احسان کیتا ہے قرآن مجید پڑھ کے ویکھی کدھر رب نے قرآن چ اے نہیں فرمایا اے مومن میں تینوں اکھ دتی تے تے احسان کیتا ہے کدھر قرآن چ اے نہیں فرمایا اے مومن میں تینوں سنن واسطے کان دتے تے تے احسان کیتا ہے کدھر قرآن چ اے نہیں فرمایا اے مومن میں تینوں بولن واسطے زبان دتی ہے تیرے تے احسان کیتا ہے ایک ایک بال اللہ دی بہت بڑی نعمت ہے ہر عضو اللہ دی بہت بڑی نعمت ہے خالق نے کدھر قرآن چ نہیں فرمایا میں تینوں جسم دا فلاں حصہ دیتا ہے تیرے تے احسان کیتا ہے فرمایا لقد من اللہ علی المؤمنین فرمایا مومنہ تے احسان کیتا ہے یا اللہ کی احسان فرمایا ہے فرمایا اذ بعث فیہم رسولا اور رسول او محبوب میں بنایا تھی اپنے واسطے وے دے مومنوں نو چھڈیا ہے ذرا اونچا بولو یار سبحان اللہ رسول میں اپنے واسطے بنایا ہے مومنوں عطا کر دیتا ہے اللہ پہ احسان جتلاندا ہے جدوں آئی نا یار دے بھیجن دی واری قرآن سنا دیاں بھائی نہ میں ہولا بولنا تے نہ میں تانوں بولن دینا میں آیا پہلی وار ہاں مگر انشاءاللہ تسی میرا ساتھ ضرور دیو گے ذکر رسول سن کے اللہ دا ذکر سبحان اللہ ضرور کرو گے نا نہیں جڑا ہاتھ کار چھڈا بے شک نہ چکے تے جڑا ہاتھ نال لے کے انا ایک واری چاکے تو اچا جے بولے سبحان اللہ اے اللہ جڑا جنا اچا بولے اونی جلدی سورے مدینے بلا لے ہور اچا بولو سبحان اللہ گج وج کے ذرا بولو سبحان اللہ جدوں احسان دی واری آئی فرمایا صرف مومناں تے احسان ہے والیم کھولو جدو آئی نا یار دے بھیجن دی واری اللہ کریم نے ارشاد فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ انی رسول اللہ الیکم جمیعا اللہ نے فرمایا کملی والیا لب کھول کے اعلان فرما دے کوئی نبی کسے محلے دا نبی بن کے آیا ہے کوئی کسے شہر دا نبی بن کے آیا ہے کوئی کسے خاص علاقے دا نبی بن کے آیا ہے کوئی کسے ملک دا نبی بن کے آیا ہے کوئی کسے برادری دا نبی بن کے آیا ہے کوئی کسے قوم دا نبی بن کے آیا ہے اللہ نے فرمایا کملی والیا تو اعلان فرما دے انی رسول اللہ الیکم جمیعا اللہ نے فرمایا کملی والیا تو اعلان فرما دے محمد اوے جڑا خدا دا وی رسول ہے خدائی دا وی رسول ہے جدو کملی والے دی رسالت دی واری آ گئی اللہ نے فرمایا وما ارسلناک الا کافتا للناس
कमली वाले दी रिसाले दी वारी आ गई। अल्लाह ने फरमाया कमली वालिया असा तुनु सारे लोगों का रसूल बना के भेजे होए, जो यार दी रहमत दी वारी आ गई। अल्लाह ने कुरान फरमाया वमा अरसलना इल्ला रहमतल आलमीन। अल्लाह ने फरमाया कमली वालिया असा तुनु सारे जहान दी रहमत बना के भेजे होए। अर्ज की रहमत भी सारे वास्ते, एहसान भी सारे वास्ते, यार रसूल भी सारे वास्ते। जदों एहसान दी वारी आई अल्लाह ने फरमाया लकद मन्नल्लाहु अलल मुमिनीन। अल्लाह ने फरमाया मोमना दे एहसान है। अर्ज की या अल्लाह रहमत भी सारे जहान वास्ते, रसूल भी सारे वास्ते, एहसान सारे ते नहीं किया, एहसान सिर्फ मोमना ते किया। आवाज ही दुनिया वालो मेरा यार रहमत भी सारे जहान लई है, रसूल भी सारे लोगों लई है, एहसान सारे ते नहीं किया, एहसान सिर्फ मोमना ते किया है। अर्ज की या अल्लाह की वजह है। आवाज ही दुनिया वालो मेरे यार दी कदर सारे नहीं करनी, कदर मोमना ने करनी है, एहसान भी मोमना ते किया है। सुभान अल्लाह, नारे तकबीर, नारे रिसाला, नारे हैदरी, नारे वासिया, सरकार की आमद, दिलदार की आमद, मदनी की आमद, मंठार की आमद, जरा झूम के बोलो। माशाल्लाह माशाल्लाह। मैं मेरे महबूब की कदर तो सारे नहीं ना करनी, नबी कदर वाला हाथ से आके उच्चा बोले का सुभान अल्लाह। ए मेरा जुमला याद रखिया जे, कोई कीमती चीज, कोई कीमती चीज किसी बेकदरे दे हाथे लग जाए तो अपनी कीमत खो दे दे। कदर जर जर कर बदानत, कदर जौहर जौहरी, सोने की कदर सुनियार जान दे, हीरे की कदर जौहरी जान दे, लोहे की कदर लोहार जान दे, मेरे नबी की कदर सच्चा यार जान दे। फरमाए रसूल भी सारे जहाना वास्ते, वमा अरसलना का इल्ला रहमत लिल आलमीन, रहमत भी सारे जहाना वास्ते, पर एहसान सिर्फ मोमना दे, क्योंकि कदर मोमना ने करनी है। ये तो सोचा बोलो तो हजरत मियां मोहम्मद बख्श तो बड़ा सोना जहा कलाम सुना कर जावा भी एडा ढीला नहीं। एक गल दी तुहानू गरंटी मैं देना, रब्बे काबा दी कसम तुसी आपे नहीं जी आए, मेरे नबी दे बुलावे ना लाए जे, जिन्हों साइया कबूल नहीं किया पर घर बैठे ने, मेरे नबी दे जिक्र च बस ओ ही आंदे, जिन्हों हुसैन दे नाना जी आप पसंद फरमा लेंदे ने, अपनी किस्मत दे नाज़ करो ते हथ जाके उच्चा बोलो सुभान अल्लाह। फरमाया मेरे यार दी कदर सारिया नहीं करनी, कदर मोमना ने करनी है। इस वास्ते मियां साहब रहमतुल्लाह अलैह फरमाते ने कदर पानी दा, कदर पानी दा वही मछली जाने, कदर नबी दा अल्लाह जाने, या जाने अस्हाबी। फरमाए मेरे यार दी कदर ते सारिया नहीं करनी है। हाजीन मुतशम आओ, मैं एक हदीस से पाक तुम सुनावा, हुजूर दे सहाबा हुजूर दी किवें कदर करदे ने, बुखारी दी हदीस पाक के हुजूर दे सहाबा मेरे नबी दी किवें कदर करदे ने। हदीस पाक जद जद अकाल ही सलातो सलाम अपने 1400 या 1500 सहाबा नु नाले कते हुदैबिया दे मकाम ते आ गए ना,
کفارے مکہ دے دل چ خیال ہے محمد لڑائی کرنے واسطے آیا ہے پر میری آقا تے عمرہ کرنے واسطے آئے نے کفار دے دل چ خیال ہے محمد لڑائی واسطے آئے تے کفار نے اپنا ایک نمائندہ بنایا جدرام عروہ ابن مسعود بعد چ میرے نبی دا کلمہ پڑھیا اجے حالت کفر اچ سن تے کافر کہن لگے عروہ حدیبیہ دے مقام تے جا کے تے مسلمانہ دی جاسوسی کر کے آ مسلمانہ دا نا پیت لے کے آ ویخ دیا نا کل اسلحہ کنہ ہے تعداد کنی ہے طاقت کنی ہے عروہ ابن مسعود فرماتے ہیں میں چلے چلے جدو حدیبیہ دے مقام تے آیا نا آ کے ویکھے کہ جگہ تے نا لوگاں دا ہجوم ہے لوگاں دا رش لگا لوگ جمع نے عروہ نے کس نے پوچھے تو لوگ کیوں جمع نے انہیں کہتے انہوں نہیں پتا حسین دے نانا جی وضو فرما رہے ہیں میرے آقا وضو فرما رہے ہیں عروہ ابن مسعود فرما دے میں تھوڑا جگ گیا تھا میں ویختے حیران رہ گیا سرکار دو عالم نہ وضو فرما رہے تھے حضور جدو کلی فرما دے نا وہ کلی مبارک دا پانی مبارک زمین تے گران دے تو پانی زمین تے نہیں ڈگ دا یاد ہے صحابہ پانی اپنے ہتھاں تے لے لین دے نا میرے آقا علیہ السلام اپنا چہرہ انور دھوتے ہیں حضور دے چہرے تے لگن والا پانی زمین تے نہیں ڈگدا یاد صحابہ او پانی اپنے ہتھاں تے لے لیندے ہیں میرے آقا دا لوابے دہن مبارک اسی عام زبان چ تھوک مبارک کہنے ہاں سرکار دا لوابے دہن مبارک جے تو سرکار گرا دے نے تو زمین تے نہیں ڈگدا یاد صحابہ اپنے ہتھاں تے لے لیندے ہیں تے پتہ ہے صحابہ کی کردے نے حضور دا تھوک مبارک لوابے دہن مبارک پانی وضو دا لے کے اپنے ہتھاں تے مال کے نا چہرے تے مال لیندے نے جسم تے مال لیندے نے نا عروہ نے گنتی کی تھی نا اسلحہ ویکھیا نا طاقت اندازہ لگایا واپس مکے آ گیا کافر کہنے لگے عروہ دس کی دیکھتے آیا ہے کنی کو تیاری کر کے آئے نا مسلمان عروہ فرمان لگے کافروں جے میری منو مسلمانہ دا مقابلہ نہ کرے آجے کافر کہنے لگے مسلمانہ دی تعداد زیادہ ہوئے عروہ کہنے لگے کافروں تعداد بھی تھوڑی ہے پر تسی لڑ نہیں سکتے کافر کہنے لگے عروہ مسلمانہ کل اسلحہ زیادہ ہوئے عروہ کہنے لگے کافر اسلحہ بھی کوئی نہیں پر تسی لڑ نہیں سکتے کافر کہنے لگے عروہ انہوں دی طاقت بہتی ہے عروہ کہنے لگے کافر طاقت بھی تھوڑی ہے پر تسی لڑ نہیں سکتے کافر کہنے لگے عروہ بندہ گلا پیا محمد پاسے دیاں کرنا ہے دس کی وجہ ہے عروہ کہن لگا کافرو میں بڑے بڑے بادشاہاں دے دربارہ وچ گیا وا بڑے وزیراں کول گیا وا بڑے چودھریاں کول گیا وا بڑے مالداراں کول گیا وا میں بڑے بڑے لین لاٹاں کول گیا وا کدے کسے دیویں دے غلام نہیں ویکھے جویں دے محمد غلام نے کافر کہن لگے کی ویکھے آئی عروہ کہن لگا کافرو انہاں دا نبی وضو کردا ہے ان دے غلام تھلے ہاتھ کر لین دے نے ان دے صحابہ پانی دا قطرہ زمین تے نہیں ڈگن دین دے عروہ کہن لگا کافرو تسی لڑ نہیں سکدے جڑے اپنے نبی دے وضو دے پانی دا ایک قطرہ زمین تے نہیں ڈگن دین دے انہاں یار دا خون کدوں ڈگن دینا ہے فرما جڑے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے وضو دے پانی دے ایک قطرہ نہیں ڈگن دیندے انہاں خون کدوں ڈگن دینا یار دی انج قدر کردے نے تسی آکھو تو پھر میاں محمد بخش دا کلام سنا لیا بھئی انج نہیں ایڈا وڈا سیدھا نہ انہیں کی جو زبان ہلاو تے بولو سبحان اللہ میں گے تو انہوں کیا نظر نہیں لگ دی ذرا گج بج کے بولو سبحان اللہ ہاتھ چاہ کے بولو نا سبحان اللہ بھور سارے بولو سبحان اللہ تمیز آور رحمت اللہ نے فرما دینے قدر نبی دا قدر نبی دا وی ایک ہی جان نے دنیا دار کمینے
قدر نبی دا جانن والے سو گئے شہر مدینے قدر نبی دا جانن والے تے سو گئے شہر مدینے میاں سا فرما دینے قدر پھلاں دا وئی بلبل جانے صاف دماغ والی قدر نبی دا قدر پھلاں دا گرج کی جانے مردے کھاون والی سبحان اللہ حاضرین محتشم قدر زر زر گد بدانا فرما میرے محبوب دی قدر تے سارے نہیں نہ کرنی ماشاءاللہ قدر مومنہ نے کرنے کے احسان بھی مومنہ تو کیتا ہے رسول بھی سارے واسطے رحمت بھی سارے واسطے احسان صرف مومنہ ہوتے کیونکہ میرے یار دی آمد یہ خوشیاں مومنہ نے منانیاں نے احسان بھی مومنہ تو کیتا ہے دیکھا نہیں اسی گلی گلی محلے محلے گھر گھر سرکار دا میلاد پہ منانے ہاں اوہے اچھا بولو سبحان اللہ محبوب دی آمد دی خوشیاں دا کرنے آ اسی پہ دسنے لوگو رسول اللہ تشریف لائے آئے جے کملی والے دی ولادت دا مہینہ آ گیا ہے تے اسی تے گلی گلی جا کے پیا کہنے آ فلک کے نظاروں زمین کی بہاروں فلک کے نظاروں زمین کی بہاروں سب خوشیاں مناؤ حضور آ گئے ہیں جنوں خوشی ہاتھ جا کے اچا پڑے خوشیاں مناؤ حضور آ گئے ہیں خوشیاں مناؤ حضور آ گئے ہیں اٹھو غم کے مارو چلو بے سہارو اٹھو غم کے مارو چلو بے سہارو یہ نغمے سناؤ حضور آ گئے ہیں یہ نغمے سناؤ حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں یہ نغمے سناؤ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ سرکار کی آمد دلدار کی آمد مدنی کی آمد لبیک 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 یا رسول اللہ لبیک یا رسول اللہ حاضرین محتشم رسول آ گئے ہیں حضور آ گئے ہیں سارے نبی از آدم تا عیسیٰ سارے نبی کہندے کہ کملی والا آوے گا اللہ دے نبی ابراہیم علیہ السلام تشریف آوری ہوئی نا اللہ دا گھر بیت اللہ شریف بنایا جو تو خانہ کعبہ تعمیر ہو گیا اللہ دا گھر بن گیا تھی ابراہیم نے عرض کی تھی یا اللہ تیرا گھر بن گیا میں اپنے گھر جاواں آواز ابراہیم میرا گھر بڑا سونا بنائے کچھ مانگ لے تینوں عطا کراں پھر ابراہیم نے ایک دعا کی تھی دعا کرنا والا خلیل اللہ ہے جی تے سامنے دعا کی تھی جاری او بیت اللہ ہے جن دے واسطے دعا کی تھی جاری رسول اللہ ہے تے جن دے اگے دعا کی تھی جاری او آپ اللہ ہے ابراہیم نے ایک دعا کی تھی ربنا وابعث فیہم رسولا عرض کی تھی یا اللہ تیرا گھر میں بنا دیتا ہی انو وسان والا آمنہ دلال بھیج دے کملی والا بھیج دے سارے نبی تو رہتے میرے نبی تا ذکر کر دے گا
جدو آئی نا عیسیٰ علیہ السلام دی واری ایک دن عیسیٰ دی امت اکٹھے ہو گئے پیو آپ دا ہی سونا لگتا ہے بولو تو صحیح مرشد اپنا سونا لگتا ہے استاد تے نبی عیسائی کٹھے ہو گئے تے عیسائی نا آپس وچ گلاں پہ کردے نے تے کہن لگے وی جڑے رسول دیاں سارے رسول گلاں کردے گئے نے نا او اپنے عیسیٰ علیہ السلام دے کہن لگے ویکھو نا عیسیٰ دیاں کِنیاں شاناں نے انا آوے تے اکھیاں لے کے جاندے کوٹ دا مریض آوے تے شفا لے کے جاندے مٹی دا پرندہ بنا کے پھوک مارن تے عیسیٰ وچ جان پا لیندے نے مردے زندہ کر لیندے نے انیاں شاناں تے اپنے نبی دیاں نے اے اوہی آخری نبی ہے جنی اگلا سارے نبی کر دے گا نے سارے امتی اکٹھے ہو کے نا اللہ دے نبی عیسیٰ دی بارگاہ وچ آ گئے عیسیٰ دی امتی آ کے کہن لگے نبی اللہ شاناں تے تہاڈیاں وی بڑیاں نے عیسائی کہن لگے نبی اللہ مردے زندہ بھی کر لیں دے جے مردے زندہ فرما لیں دے جے انیاں نو اکھیاں دے لیں دے جے اور جگہ دے نبی اللہ کوڑ دا مریض آوے شفاوہ میں دے لیں دے جے اور جگہ دے نبی اللہ مٹی دے پرندے بنا کے جان پا لیں دے جے عیسائی کہن لگے سونے آو وہ آخری نبی تسین جے جنیاں گلنا سارے نبی کر دے گئے نے اللہ دے نبی عیسیٰ علیہ السلام فرما لگے میری امتیوں شانہ تے میریاں بھی بڑیاں نے بے شک مردے زندہ کر لینا وا بے شک انہوں اکھیاں دے لینا وا بے شک بیماروں شفاما دے لینا وا پر کڑے پولے کھوچ پہ گئے جے جڑے نبی دیاں گلاں سارے نبی کر دے گئے نے او محمد میرے تو بعد آن والا ہے ڈلے زیادہ کرو یار فرمایا وہ میرے تو بعد آن والا ہے اچھا بولو نا ریپیٹ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد ٹھیک ہے فرمایا اس ہونا میرے تو بعد آن والا ہے از آدم تا عیسیٰ سارے نبی کے اندر کملی والا آوے گا کملی والا سارے بولو نبی کی کے اندر کملی والا اچھا بولو کملی والا کملی والا سارے نبی کہنے کے کملی والا آوے گا تیسی پہ کہنے آ گیا سونا کملی دی چمب مار کے جندیاں راواں بڑے ویخ دے رہ گئے گودی چکیا حلیمہ سرکار نو گودی چکیا حلیمہ نے سرکار نو نازاں والے کھڑے ویخ دے رہ گئے سارے نبی کہنے گئے کملی والا جدو اللہ دے نبی عیسیٰ علیہ السلام آسمان تے تشریف لگ گئے 500 سال تو زیادہ عرصہ گزر گیا نا پھر قدرت دی دلیل بنی انہوں نے اپنے عام یار دا ظہور کر دیا تو ہاڈے تے میرے نبی علیہ السلام دا نور مبارک جدو حضرت عبد المطلب حضور دے دادا جان دی پیشانی وچ چمکیا نا عبد المطلب دا اکو ہی پتر سی جدا نام حارث ہے اے آپے زمزم دا جڑا کوہ ہے نا ختم ہو گیا تھا نشان مٹ گیا حضور دادا جی رات سوتے تھے کسی نے خواب جا کے اٹھ عبد المطلب کنویں دی کھدائی کر زمزم دے کنویں دی کھدائی کر کوئی چنگا کام کوئی بندہ کرے نا تے جڑے ہوندے نا حاسدین انہاں دے دل وچ خیال آندا یار اے کام چنگا پیا کردا ہے نمبر اینو ملن کے تے میں تے ایویں رہ جاواں گا پنجابی تے جملہ پھر وہ وچ نہ ٹنگ اڑان دی کوشش کردا اور حضرت عبد المطلب کوویں دی کھدائی کر رہے دل وچ خیال ہے مسافر آن گے پانی پین گے دعاواں دین گے ہن جڑے حاسدین سن او آ کے کہن لگے عبد المطلب اسی کوویں دی کھدائی کرنی ہے
ਅਸੀਂ ਵੀ ਹਿੱਸਾ ਲੈਣਾ ਹੈ। ਆ ਫਰਮਾਦੇ ਨੇ ਹੁਕਮ ਮੈਨੂੰ ਮੈਂ ਕਰਾਂਗਾ। ਆਪਦਾ ਇੱਕੋ ਹੀ ਪੁੱਤਰ ਸੀ ਜਿਹਦਾ ਨਾਮ ਹਾਰਿਸ ਹੈ। ਹੁਣ ਆਪੇ ਸਮਝਣ ਦੇ ਕੁਵੇਂ ਦੇ ਕੋਲ ਖੜੇ ਕਿਤੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਦਾਦਾ ਜੀ ਨੇ ਇੱਕ ਮੰਨਤ ਮੰਨੀ ਨਜ਼ਰ ਮੰਨੀ ਤੇ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ ਯਾ ਅੱਲਾ ਮੇਰਾ ਇੱਕੋ ਹੀ ਪੁੱਤਰ ਹੈ, ਜੇ ਮੈਨੂੰ 10 ਪੁੱਤਰ ਦੇਵੇਂ ਤੇ ਇੱਕ ਪੁੱਤਰ ਤੇਰੀ ਰਾਹ ਵਿੱਚ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦਿਆਂਗਾ। ਯਾ ਅੱਲਾ ਇੱਕੋ ਪੁੱਤਰ ਹੈ, ਮੇਰੀ ਕਿੰਨੀ ਕੁ ਮਦਦ ਕਰੇਗਾ? ਅਗਰ 10 ਸ਼ੇਰਾਂ ਵਰਗੇ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਹੋਣ ਫਿਰ ਇੱਕ ਤੇਰੀ ਰਾਹ ਤੇ ਕੁਰਬਾਨ ਕਰਾਂਗਾ। ਦੁਆ ਕਬੂਲ ਹੋ ਗਈ ਤੇ ਅੱਲਾ ਨੇ 10 ਅਤਾ ਫਰਮਾਏ। ਜਿਹੜਾ ਸਾਰਿਆਂ ਤੋਂ ਲੱਡ ਲੈ, ਜਿਹੜਾ ਸਾਰਿਆਂ ਤੋਂ ਸੋਹਣਾ ਹੈ, ਉਹਦਾ ਨਾਮ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਹੋਏ। ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੇ ਵਾਲਦੇ ਗਿਰਾਮੀ, ਯਾਦ ਰੱਖਣਾ, ਅਗਰ ਤੁਹਾਡੇ ਤੇ ਮੇਰੇ ਪਿਓ ਦੀ ਇੱਜ਼ਤ ਹੈ ਨਾ, ਉਹ ਹਜ਼ੂਰ ਦੇ ਪਿਓ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਸਦਕਾ ਜੇ। ਤੁਹਾਡੇ ਬਾਪ ਦੀ ਗੱਲ ਕਰਾਂ ਤੇ ਪੁੱਤਰ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇਗਾ। ਮੈਂ ਉਸ ਬਾਪ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕੀਤਾ, ਜਾਂਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰੀਏ ਤੇ ਮਦੀਨੇ ਵਾਲਾ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਵੇਗਾ। ਉਹ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਸੋਹਣਾ ਵੀ ਬੜਾ ਹੈ। ਰਾਤ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਸੀ ਤੇ ਖਾਬ ਚ ਨਾ ਕਿਸੇ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ, ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਆਪਣੀ ਮੰਨਤ ਪੂਰੀ ਕਰਨਾ ਬਈ ਥੱਕ ਤੇ ਨਹੀਂ ਗਏ, ਹੱਥ ਖੜੇ ਕਰੋ ਜਿਹੜੇ ਜਿਹੜੇ ਥੱਕ। ਹੁਣ ਬੋਲੋ ਜ਼ਰਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਹੱਥ ਚਾ ਕੇ ਬੋਲੀਏ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਉੱਠ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ, ਆਪਣਾ ਵਾਅਦਾ ਪੂਰਾ ਕਰਨਾ, ਇੱਕ ਪੁੱਤਰ ਕੁਰਬਾਨ ਕਰ। ਹਜ਼ੂਰ ਦੇ ਦਾਦਾ ਜੀ ਨੇ 10 ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਬੁਲਾ ਲਿਆ, ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਮੰਨਤ ਮੰਨੀ ਹੈ ਤੇ ਕੁਰਾਨ ਅੰਦਾਜ਼ੀ ਕਰਾਂਗੇ, ਜਿਹਦੇ ਨਾਮ ਦਾ ਕੁਰਾਨ ਨਿਕਲ ਆਇਆ ਉਹਨੂੰ ਅੱਲਾ ਦੀ ਰਾਹ ਤੇ ਕੁਰਬਾਨ ਕਰਾਂਗਾ। ਜਦੋਂ ਕੁਰਾਨ ਅੰਦਾਜ਼ੀ ਕੀਤੀ ਤੇ ਨਾਮ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਆ ਗਿਆ। ਤੁਹਾਡੇ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਵਾਲਦੇ ਗਿਰਾਮੀ ਨੂੰ ਨਾਲ ਲੈ ਲਿਆ, ਬਾਦ ਤੋਂ ਫੜ ਕੇ ਤੇ ਕੁਰਬਾਨ ਗਾਹ ਵੱਲ ਜਾ ਰਹੇ। ਸਾਰੇ ਮੱਕੀ ਅੱਗੇ ਆ ਗਏ, ਆ ਕੇ ਕਹਿਣਗੇ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਨੂੰ ਅਸੀਂ ਕੁਰਬਾਨ ਨਹੀਂ ਹੋਣ ਦੇਣਾ। ਫਰਮਾਇਆ ਫਿਰ ਕੀ ਕਰਨਾ? ਮੈਂ ਤਾਂ ਮੰਨਤ ਮੰਨੀ ਹੈ, ਮੈਂ ਪੂਰੀ ਕਰਨੀ ਹੈ। ਮੱਕੀ ਕਹਿ ਲੱਗੇ ਫਲਾਂ ਇਲਾਕੇ ਚ ਇੱਕ ਕਾਹਨਾ ਹੈ, ਉਹਦੇ ਕੋਲ ਜਾ ਕੇ ਫੈਸਲਾ ਕਰਵਾ ਲੈਂਦੇ ਹਾਂ। ਸਾਰੇ ਚਲੇ ਜਾਂਦੇ ਉਸ ਕਾਹਨਾ ਦੇ ਕੋਲ, ਆਏ ਆ ਕੇ ਸਾਰੀ ਗੱਲਬਾਤ ਦੱਸੀ। ਉਹ ਕਹਿਣ ਲੱਗੇ ਤੁਹਾਡੇ ਇਲਾਕੇ ਚ ਕਤਲ ਦਾ ਦੀਅਤ ਕਿੰਨੀ ਹੈ, ਫਿਦੀਆ ਕਿੰਨਾ ਹੈ? ਅਗਰ ਕੋਈ ਕਿਸੇ ਨੂੰ ਹੱਕ ਕਤਲ ਕਰੇ ਤਾਂ ਬਦਲੇ ਵਿੱਚ ਮਾਲ ਦੇਣਾ ਤਾਂ ਕਿੰਨਾ ਮਾਲ ਦਿੰਦੇ ਜੀ? ਮੱਕੀ ਕਹਿ ਲੱਗੇ ਅਸੀਂ 10 ਸੁਰਖ ਊਂਟ ਦੇਣੇ, ਅਰਬ ਦਾ ਸਭ ਤੋਂ ਮਹਿੰਗਾ ਊਂਟ ਹੈ। ਇਹ ਕਾਹਨਾ ਕਹਿੰਦੇ ਇੱਕ ਪਾਸੇ ਫਿਰ ਅਬਦੁੱਲਾ ਨੂੰ ਖੜਾ ਕਰੋ, ਤਵੱਜੋ ਹੈ ਨਾ ਬਈ, ਇੱਕ ਪਾਸੇ ਅਬਦੁੱਲਾ ਨੂੰ ਖੜਾ ਕਰੋ ਤੇ ਇੱਕ ਪਾਸੇ 10 ਊਂਟ ਖੜੇ ਕਰੋ। ਅਬਦੁੱਲਾ ਦੀ ਊਂਟਾਂ ਦੀ ਕੁਰਾਨ ਅੰਦਾਜ਼ੀ ਕਰੋ, ਅਗਰ ਨਾਮ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਜੇ ਤੇ 10 ਊਂਟ ਹੋਰ ਵਧਾ ਦਿਓ, ਫਿਰ ਕੁਰਾਨ ਅੰਦਾਜ਼ੀ ਕਰੋ, ਨਾਮ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਫਿਰ 10 ਊਂਟ ਵਧਾ ਦਿਓ। ਉਦੋਂ ਤੱਕ 10-10 ਊਂਟ ਵਧਾਈ ਜਾਣੇ ਜਦੋਂ ਤੱਕ ਕੁਰਾ ਊਂਟਾਂ ਦੇ ਨਾਮ ਦਾ ਨਾਂ ਨਿਕਲੇ, ਤੇ ਜਦੋਂ ਕੁਰਾ ਊਂਟਾਂ ਦੇ ਨਾਮ ਦਾ ਨਿਕਲ ਆਇਆ ਨਾ, ਫਿਰ ਜਿੰਨੇ ਊਂਟ ਹੋਣਗੇ ਉਹਨੇ ਕੁਰਬਾਨ ਕਰਦੇ ਸੀ ਅਬਦੁੱਲਾ ਬਾਸ਼ ਜਾਣਗੇ। ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਫੈਸਲਾ ਬੜਾ ਸੋਹਣਾ ਲੱਗਾ, ਮੱਕੇ ਦੀਆਂ ਕੁਰਬਾਨ ਗਾਹ ਵਿੱਚ ਆ ਗਏ। ਇੱਕ ਪਾਸੇ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਖੜੇ ਨੇ, ਦੂਸਰੇ ਪਾਸੇ 10 ਊਂਟ ਖੜੇ ਨੇ। ਕੁਰਾਨ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕੀਤੀ, ਨਾਮ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਆ ਗਿਆ, 10 ਊਂਟ ਹੋਰ ਵਧਾ ਦਿੱਤੇ, ਫਿਰ ਕੁਰਾਨ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕੀਤੀ, ਨਾਮ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਆ ਗਿਆ, 10 ਊਂਟ ਹੋਰ ਵਧਾ ਦਿੱਤੇ। ਹਾਜ਼ਰੀ ਅਹਿਮਦ ਸ਼ਮੇ ਦੇ ਕੁਰਾਨ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕੀਤੀ ਜਾ ਰਹੀ ਹੈ, ਨਾਮ ਅਬਦੁੱਲਾ ਦਾ ਨਿਕਲਿਆ ਜਾ ਰਿਹਾ ਹੈ, 10-10 ਊਂਟ ਵਧਾਈ ਜਾ ਰਹੇ। ਜਦੋਂ ਊਂਟ 100 ਹੋ ਗਏ, ਕੁਰਾਨ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕੀਤੀ, ਨਾਮ ਊਂਟਾਂ ਦਾ ਨਿਕਲਿਆ ਆ, ਮੱਕੇ ਵਾਲੇ ਖੁਸ਼ ਹੋ ਗਏ, ਅਬਦੁੱਲਾ ਬਚ ਗਿਆ ਹੋਏ। ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਦਾਦਾ ਜਾਣ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲ ਮੁਤਲਿਬ ਫਰਮਾਉਣ ਲੱਗੇ, ਨਾ ਮੇਰਾ ਦਿਲ ਮੁਤਮਾਇਨ ਨਹੀਂ ਹੋਇਆ, ਕੁਰਾਨ ਦਾ ਜ਼ਿਕਰ ਦੁਬਾਰਾ ਆਵੇਗੀ। ਫਿਰ ਕੁਰਾਨ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕੀਤੀ, ਨਾਮ ਊਂਟਾਂ ਦਾ ਨਿਕਲਿਆ ਆ, ਮੱਕੀ ਖੁਸ਼ ਹੋ ਗਏ, ਅਬਦੁੱਲਾ ਬਚ ਗਿਆ ਏ। ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਦਾਦਾ ਜਾਣ ਫਰਮਾਉਣ ਲੱਗੇ, ਨਾ ਮੇਰੇ ਦਿਲ ਦੀ ਤਸੱਲੀ ਨਹੀਂ, ਕੁਰਾਨ ਦਾ ਜ਼ਿਕਰ ਫੇਰ ਆਵੇਗੀ। ਜਦੋਂ ਤੀਸਰੀ ਵਾਰ ਕੁਰਾਨ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕੀਤੀ, ਨਾਮ ਫਿਰ ਊਂਟਾਂ ਦਾ ਨਿਕਲਿਆ ਆ। ਅਹਲੇ ਮੁਹੱਬਤ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਆਵਾਜ਼ ਆਈ, ਅਬਦੁੱਲ ਮੁਤਲਬ ਬਸ ਕਰ ਦੇ, ਮੈਂ ਤੇ ਇਸਮਾਈਲ ਨੂੰ ਜ਼ਿਬਾ ਨਹੀਂ ਆਉਣ ਦਿੱਤਾ, ਇਹਨੂੰ ਕਿਵੇਂ ਜ਼ਿਬਾ ਆਉਣ ਦੇਵਾਂ, ਇਹਨੇ ਤੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਬਾਪ ਬਣਨਾ ਏ। ਸਹਾਬਾ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਉਣੇ, ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸਹਾਬਾ ਅਨਾ ਇਬਨੂ ਜ਼ਬੀਹੈਨ, ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸਹਾਬਾ ਮੈਂ ਦੋ ਜ਼ਬੀਹਾਂ ਦਾ ਪੁੱਤਰ ਹਾਂ। ਅਰਜ਼ ਕੀਤੀ ਕਮਲੀ ਵਾਲਿਆ, ਉਹ ਦੋ ਜ਼ਬੀਹ ਖੇੜੇ ਨੇ? ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸਹਾਬਾ ਇੱਕ ਮੇਰਾ ਦਾਦਾ ਇਸਮਾਈਲ ਜ਼ਬੀਹ ਹੈ, ਦੂਸਰਾ ਮੇਰਾ ਬਾਪ ਅਬਦੁੱਲਾ ਜ਼ਬੀਹ ਹੈ।
ایک میرا باپ دادا اسماعیل زبی ہے, دوسرا میرا باپ عبداللہ زبی ہے. آج بھی جن کو مال بہت ہوئے نا وہ دی شہرت ہو جاندی ہے, فلان بندے کو مال بڑا ہے. جدو حضرت عبداللہ نو بچانے واسطے 100 اونٹ سرخ قربان کیتا گیا نا, مکے وچ شہرت ہو گئی. ہر زبان تے ایک ہی لفظ نے اوے اے عبداللہ او جے جنو بچانے واسطے دے پیو نے 100 اونٹ قربان کیتا ہے. سبحان اللہ, حضرت عبداللہ دی شہرت ہو گئی. ادھر ہن میں ایک بات حضور دی ماں دی وی نا سنا دیاں یار, نہیں تسی اچھا نہ بولو کدھر نظر نہ لگ جائے. اچھا بولو سبحان اللہ, گاج باج کے تو اچھا بولو سبحان اللہ. حضرت سیدہ آمینہ ادھر حضرت عبداللہ دی شہرت ہو گئی. میں کتاب اچھ پڑھے کرتے پہ سیرت چاہتا ہے, ایک عورت مدینہ دی گلی چاہتی جیتا رنگ کالا ہے اکھا نہیں لیا نے آ کہتے چھوٹے چھوٹے بچے نے ہاتھ گھڑتے قسمت آدھا سے جب بھی مدینہ دی گلی چاہتی بچے جمع ہو جاؤ. ہڈے تے میرے نبی دی ماں سیدہ آمینہ دی چھوٹی جی عمر ادھر کاہنا آئی نا مدینہ طیبہ دی گلی وچ بچے جمع ہو گئے. اے کاہنا بچے نے ہتھ ویکھی جا رہی ہے قسمت دسی جا رہی ہے, تہاڈے تے میرے نبی دی ماں سیدہ آمینہ وی قطار چ کھڑیاں ہو گئیاں. جدوں سیدہ آمینہ نے آ کے اپنا ہاتھ اگے کیتا, اے عورت کدے سیدہ دا ہتھ ویکھدی ہے, کدے کملی والے دی ماں دا چہرہ ویکھدی ہے, کدے ہتھ ویکھدی ہے, کدے چہرہ ویکھدی ہے. اس عورت نے رولا پا دی کہنے لگی مدینے والیوں ہاذہ النذیرہ او طالد النذیرہ, کہنے لگی مدینے والیوں میرا علم پیا دسدا ہے اے بچی یا آپ نبی ہوئے گی یا کسے نبی دی ماں ہوئے گی. فرمایا تھی آپ نبی ہوئے گی یا نبی دی ماں ہوئے گی. اس آواز دی عاشق بول کے کہندے روزے جئی چھا کوئی نہیں, روزے جئی چھا کوئی نہیں, سارے نبی جئی ماں کوئی نہیں, سارے جگ اندر میرے نبی جئی ماں کوئی نہیں. رب کعبہ دی قسم اٹھا کے کہنا وا او کملی والی دی ماں سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہا, اج کو جو ظالم لوگ کہندے نے نبی دے ماپیاں نے کلمہ نہیں پڑھیا معاذ اللہ استغفر اللہ, رب کعبہ دی قسم اٹھا کے کہنا وا منبر رسول تے بیٹھا وا ایمانداری نال دسیا جے اج ساڈی وڈیری جی ماں نے کسے برتن چ دودھ رکھنا ہووے برتن بڑی اچھی طرح صاف کر دیے, اماں نو پچھیا جاوے اماں برتن کیوں پی صاف کرنی ہے, مائی کہندی ہے میں صاف ہی کرنی ہاں ایندے وچ اللہ دا نور رکھنا ہے, ساری ماں نے دودھ رکھنا ہوے برتن صاف کر لیندی ہے او پیٹ کنا کو پا کے ہوے گا, جس پیٹ چ اللہ دا نور کملی والا آیا ہے میرا ایمان کہندا ہے میرا عشق کہندا ہے جدوں کل قیامت دا دیہاڑا آوے گا تسی تے میں وی ہوواں گے, اللہ مینوں پچھے گا تو کون ہے, میں آکھاں گا یا اللہ تیرے نبی دا غلام, اللہ تو سارے نو پوچھے گا تسی کون ہو, تسی بھی آکھو گے یا اللہ تیرے نبی دے غلام, اللہ فرمائے گا جاؤ جنت چ چلے جاؤ. میرا ایمان کہندا ہوئے کملی والے دی ماں سیدہ آمنہ آ گیا, اللہ فرمائے گا تو کون ہے, سیدہ آمنہ کہن گیا یا اللہ اے سارے جندے غلام میں اودی ماں آئی ہاں, سارے جن دے غلام نے میں اودی ماں آئی ہاں, تے جے غلام جنت وچ جاندے تے فرما کڈی کشان نال جنت وچ جاوے گی.
ਉੱਚਾ ਤਾਂ ਬੋਲੋ ਯਾਰ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਇੱਕ ਮੁਹੱਬਤ ਦੀ ਵੈਸੇ ਤੁਹਾਨੂੰ ਗੱਲ ਸੁਣਾ ਦਿਆਂ ਬਈ, ਥੱਕ ਗਿਆ ਜਦੋਂ ਮੈਂ ਬਸ ਕਰ ਦੇਣਾ, ਨਹੀਂ ਤੇ ਫਿਰ ਉੱਚਾ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਜਦੋਂ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਮੂਸਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦੀ ਵਿਲਾਦਤ ਹੋਈ ਨਾ, ਮੂਸਾ ਦੀ ਮਾਂ ਬੜੀਆਂ ਪਰੇਸ਼ਾਨ ਨੇ, ਕਿਉਂਕਿ ਫਿਰਾਉਨ ਨੇ ਲੱਖਾਂ ਬੱਚੇ ਕਤਲ ਕਰਵਾ ਦਿੱਤੇ, ਮੈਂ ਉਸ ਮੂਸਾ ਨੂੰ ਪੈਦਾ ਨਹੀਂ ਹੋਣ ਦਿਆ, ਲੱਖਾਂ ਬੱਚੇ ਮਰਵਾ ਦਿੱਤੇ ਇਸ ਜ਼ਾਲਿਮ ਨੇ। ਫਿਰ ਮੂਸਾ ਦੀ ਵਿਲਾਦਤ ਹੋਈ ਤੇ ਮਾਂ ਬੜੀ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ, ਆਵਾਜ਼ ਗਿਆ ਉਮੇ ਮੂਸਾ ਪੁੱਤਰ ਨੂੰ ਸੰਦੂਕ ਵਿੱਚ ਬੰਦ ਕਰ ਦੇ, ਦਰਿਆਏ ਨੀਲ ਵਿੱਚ ਰੋੜ ਦੇ। ਫਿਰ ਹੁਕਮ ਦੀ ਮਾਂ ਨੇ ਤਮੀਲ ਕੀਤੀ ਨਾ, ਸੰਦੂਕ ਵਿੱਚ ਬੰਦ ਕੀਤਾ ਤਾਂ ਦਰਿਆ ਨੀਲ ਵਿੱਚ ਰੋੜ ਦਿੱਤਾ। ਫਿਰ ਮਾਂ ਮਾਂ ਹੀ ਹੁੰਦੀ ਹੈ ਨਾ, ਮਾਵਾਂ ਦੇ ਦਿਲ ਨਰਮ ਗੁਲਾਬੋਂ ਕਦੇ ਨਾ ਸਹਿਣ ਜੁਦਾਈ, ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਲੱਖ ਐਬ ਛੁਪਾਵਾਂ ਤੇ ਕਦੇ ਨਾ ਕਰਨ ਬੁਰਾਈ। ਮਾਂ ਦਾ ਦਿਲ ਗੁਲਾਬ ਦੀ ਪੱਤੀ ਨਾਲੋਂ ਵੀ ਨਰਮ ਹੁੰਦਾ ਹੈ। ਹੁਣ ਮਾਂ ਨੇ ਨਾ ਆਪਣੀ ਬੇਟੀ ਮੂਸਾ ਦੀ ਬਹਿਣ ਦੀ ਡਿਊਟੀ ਲਾ ਦਿੱਤੀ, ਪੁੱਤਰ ਜਿੱਦਾਂ ਜਿੱਦਾਂ ਸੰਦੂਕ ਜਾਵੇ ਤੂੰ ਨਾਲ ਹੀ ਲੱਗੀ ਜਾਣਾ, ਸੰਦੂਕ ਪਾਣੀ ਦੀ ਲਹਿਰਾਂ ਵਿੱਚ ਡੁੱਬ ਜਾਵੇ ਤੇ ਬਹਿਣ ਦਾ ਦਿਲ ਡੁੱਬ ਜਾਂਦਾ, ਸੰਦੂਕ ਉੱਪਰ ਆਵੇ ਤੇ ਬਹਿਣ ਖੁਸ਼ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ। ਦਰਿਆ ਨੀਰ ਵਿੱਚ ਸੰਦੂਕ ਰੁੜਿਆ ਜਾ ਰਿਹਾ, ਇੱਕ ਛੋਟੀ ਜਿਹੀ ਨਹਿਰ ਨੁਮਾ ਕੋਈ ਨਾਲਾ ਨੁਮਾ, ਐਸੀ ਨਹਿਰ ਜਿੰਦਾ ਪਾਣੀ ਫਿਰਾਉਣ ਦੇ ਬਾਗਾਂ ਨੂੰ ਲੱਗਦਾ ਹੈ। ਪਾਣੀ ਦਾ ਜ਼ੋਰ ਸਿੱਧਾ ਮਗਰ ਇਹ ਸੰਦੂਕ ਸਿੱਧਾ ਨਹੀਂ ਗਿਆ, ਉਸ ਨਹਿਰ ਵੱਲ ਆ ਗਿਆ। ਜਦੋਂ ਨਹਿਰ ਵੱਲ ਸੰਦੂਕ ਮੁੜਿਆ ਤੇ ਬਹਿਣ ਤਾਂ ਦਿਲ ਪਿਆ ਡੁੱਬਦਾ, ਅੱਜ ਪਤਾ ਨਹੀਂ ਕੀ ਬਣੇਗਾ। ਇਹ ਸੰਦੂਕ ਤੇ ਫਿਰਾਉਣ ਦੇ ਘਰ ਵੱਲ ਜਾ ਰਿਹਾ, ਅੱਗੇ ਫਿਰਾਉਣ ਵੀ ਖੜਾ ਤੇ ਫਿਰਾਉਣ ਦੀ ਬੀਵੀ ਆਸੀਆ ਵੀ ਖੜੀ ਹੈ। ਫਿਰਾਉਣ ਨੇ ਆਖਿਆ ਬਾਹਰ ਕੱਢੋ, ਜਦੋਂ ਸੰਦੂਕ ਬਾਹਰ ਨਿਕਲਿਆ ਤਾਂ ਵਿੱਚ ਸੋਹਣਾ ਜਿਹਾ ਬੱਚਾ ਹੈ, ਪਰ ਰੱਬੇ ਕਾਬ ਦੀ ਕਸਮ ਨਬੀ ਹੁੰਦਾ ਹੀ ਸੋਹਣਾ ਜਿਹਾ। ਇਹ ਜਿਹੜਾ ਝੂਟਾ ਕਾਦੀਆਨੀ ਨਾ ਗੁਲਾਮ ਅਹਿਮਦ, ਇਹ ਇੱਕ ਅੱਖ ਤੋਂ ਕਾਣਾ ਹੈ, ਰੱਬੇ ਕਾਬ ਦੀ ਕਸਮ ਉਠਾ ਕੇ ਕਹਿਣਾ, ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਐਬ ਹੋਵੇ ਉਹ ਨਬੀ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਤੇ ਜਿਹੜਾ ਨਬੀ ਹੋਵੇ ਉਹਦੇ ਵਿੱਚ ਐਬ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਨਬੀ ਹੁੰਦਾ ਹੀ ਸੋਹਣਾ ਹੈ। ਨਬੀ ਹੁੰਦਾ ਹੀ ਸੋਹਣਾ ਹੈ। ਜਦੋਂ ਮੂਸਾ ਦਾ ਚਿਹਰਾ ਆਸੀਆ ਜਿਹੜੀ ਨਾ ਫਿਰਾਉਣ ਦੀ ਬੀਵੀ, ਦਿਲ ਵਿੱਚ ਮੂਸਾ ਦੀ ਮੁਹੱਬਤ ਆ ਗਈ। ਹੁਣ ਫਿਰਾਉਣ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਇਸ ਬੱਚੇ ਨੂੰ ਕਤਲ ਕਰਵਾ ਦੇਵਾਂ, ਤੇ ਆਸੀਆ ਨਾਲ ਲੜ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੇ ਵੇ ਜ਼ਾਲਮਾ, ਜੇ ਰੱਜਿਆ ਨੂੰ ਲੱਖਾਂ ਬੱਚੇ ਕਤਲ ਕਰਵਾ ਕੇ, ਅੱਜ ਤੇਰਾ ਦਿਲ ਨਹੀਂ ਭਰਿਆ, ਇਸ ਬੱਚੇ ਨੂੰ ਮੈਂ ਕਤਲ ਨਹੀਂ ਹੋਣ ਦੇਣਾ, ਇਹਦੀ ਮੈਂ ਪਰਵਰਿਸ਼ ਕਰਾਂਗੀ, ਇਹਦੇ ਕੋਲ ਔਲਾਦ ਨਹੀਂ। ਤੇ ਫਿਰ ਆਉਂਦੀ ਬੀਵੀ ਐਸਾ ਕਹਿ ਲੱਗੀ ਮੈਨੂੰ ਪੁੱਤਰ ਬਣਾ ਕੇ ਰੱਖਣਾ ਹੈ, ਮੈਂ ਇਹਦਾ ਧਿਆਨ ਕਰਾਂਗੀ, ਮੈਂ ਦੀ ਪਰਵਰਿਸ਼ ਕਰਨੀ ਹੈ। ਹਾਜ਼ੀ ਨਾ ਮੁਤਸ਼ਮ, ਫਿਰਾਉਣ ਮੰਨ ਗਿਆ, ਫਿਰਾਉਣ ਦੀ ਆਸੀਆ ਨਾਲ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਹੈ, ਕਦੇ ਅੱਗੋਂ ਮੋੜੀ ਨਹੀਂ। ਆਸੀਆ ਨੇ ਆਪਣੀ ਗੋਦੀ ਵਿੱਚ ਮੂਸਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੂੰ ਲੈ ਲਿਆ ਨਾ, ਤੇ ਬੜੀਆਂ ਬੜੀਆਂ ਦਾਈਆਂ ਆ ਗਈਆਂ ਦੁੱਧ ਪਿਲਾਉਣ ਵਾਸਤੇ, ਮੂਸਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਰੋਈ ਜਾ ਰਿਹਾ, ਜਿਹੜੀ ਵੀ ਦਾਈ ਆਵੇ ਨਾ ਮੂਸਾ ਉਹਨਾਂ ਜਾਂਦੇ ਨੀ, ਰੋਈ ਜਾ ਰਹੇ ਰੋਈ ਜਾ ਰਹੇ। ਹੁਣ ਮੂਸਾ ਦੀ ਬਹਿਣ ਦਰਵਾਜ਼ੇ ਖੜੀਆਂ ਹੋ ਕੇ ਤੇ ਵੇਖੀ ਜਾ ਰਹੀਆਂ ਨੇ, ਮੇਰੇ ਵੀਰ ਨਾਲ ਕਿਵੇਂ ਦਾ ਸਲੂਕ ਕਰਨਗੇ, ਫਿਰਾਉਣ ਦੇ ਘਰ ਵਿੱਚ ਮੇਰਾ ਵੀਰ ਮੂਸਾ ਆ ਗਿਆ। ਹਾਜ਼ੀ ਨਾ ਮੁਤਸ਼ਮ, ਬੜੀਆਂ ਬੜੀਆਂ ਸ਼ਾਹੀ ਦਾਈਆਂ ਆਈਆਂ, ਪਰ ਮੂਸਾ ਕਿਸੇ ਵੱਲ ਜਾਂਦੇ ਵੀ ਨਹੀਂ, ਕਿਸੇ ਵੱਲ ਵੇਖਦੇ ਵੀ ਨਹੀਂ, ਰੋਈ ਜਾ ਰਹੇ ਰੋਈ ਜਾ ਰਹੇ। ਮੂਸਾ ਦੀ ਬਹਿਣ ਚਲੀਆਂ ਚਲੀਆਂ ਆਈਆਂ, ਕਿਆ ਕਹਿਣਾ, ਅੰਮਾ ਆਸੀਆ ਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗੀ, ਅੰਮਾ ਜੀ ਇੱਕ ਦਾਈ ਨੂੰ ਮੈਂ ਵੀ ਜਾਣਨੀ ਆ, ਹੱਥ ਜਾ ਕੇ ਬੋਲੋ ਯਾਰ ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਇੱਕ ਦਾਈ ਨੂੰ ਮੈਂ ਵੀ ਜਾਣਨੀ ਆ, ਜੇ ਤੁਸੀਂ ਆਖੋ ਤੇ ਬੁਲਾ ਕੇ ਲੈ ਆਵਾਂ। ਅੰਮਾ ਆਸੀਆ ਫਰਮਾਨ ਲੱਗੀ, ਦੇਰ ਕਾਂਦੀ ਏ, ਜਲਦੀ ਬੁਲਾ ਕੇ ਲਿਆ, ਮੂਸਾ ਰੋਈ ਜਾ ਰਹਾ, ਜਿਹਨੇ ਵੀ ਪੈਸੇ ਮੰਗਦੀ ਏ ਉਸ ਦਾਈ ਨੂੰ ਲੈ ਆ, ਮੈਂ ਮੂਸਾ ਨੂੰ ਚੁੱਪ ਕਰਾਉਣ ਵਾਸਤੇ ਖਜ਼ਾਨਿਆਂ ਤੋਂ ਮੂੰਹ ਖੋਲ ਦੇਣਾ ਏ। ਮੂਸਾ ਦੀ ਬਹਿਣ ਦੌੜਦੀਆਂ ਦੌੜਦੀਆਂ ਆਪਣੇ ਘਰ ਆ ਗਈਆਂ, ਆ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੀ, ਅੰਮਾ ਜਲਦੀ ਆ ਜਾ। ਮਾਂ ਕਹਿਣ ਲੱਗੀਆਂ, ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦਾ ਕੀ ਹਾਲ ਏ? ਭੈਣ ਕਹਿਣ ਲੱਗੀਆਂ ਨੇ, ਅੰਮਾ ਬਾਕੀ ਗੱਲਾਂ ਫੇਰ ਕਰਾਂਗੇ, ਜਲਦੀ ਆ ਜਾ, ਮੇਰਾ ਵੀਰ
ਪਿਆ ਤੇਰਾ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਦਾ ਈ ਇਧਰ ਲੱਖਾਂ ਦਾਈਆਂ ਜਮਾ ਨੇ ਮੂਸਾ ਕਿਸੇ ਵਾਲਾ ਵੇਖਦੇ ਵੀ ਨਹੀਂ ਇਧਰ ਜਦੋਂ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਮੂਸਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦੀ ਮਾਂ ਆਪਣੇ ਘਰੋਂ ਚਲੀਆਂ ਪੈਰਾਂ ਵਿੱਚ ਜੁੱਤੀ ਵੀ ਨਹੀਂ ਪਈ ਫਟੇ ਤੇ ਪੁਰਾਣੇ ਕੱਪੜੇ ਨੇ ਜਦੋਂ ਚਲੀਆਂ ਚਲੀਆਂ ਫਿਰਾਉਣ ਦੇ ਮਹੱਲ ਵਿੱਚ ਆ ਗਈਆਂ ਜਦੋਂ ਘਰ ਵਿੱਚ ਕਦਮ ਰੱਖਿਆ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਮੂਸਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਆਪਣੀ ਮਾਂ ਵੱਲ ਵੇਖਦੇ ਆਪਣੇ ਬਾਜ਼ੂ ਫੈਲਾ ਦਿੱਤੇ ਆਪਣੀ ਮਾਂ ਵੱਲ ਲਪਕ ਗਏ ਇਮਾਨਦਾਰੀ ਨਾਲ ਦੱਸਿਆ ਜੇ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਮੂਸਾ ਦੀ ਇੱਕ ਦਿਨ ਦੀ ਉਮਰ ਏ ਆਪਣੀ ਮਾਂ ਨੂੰ ਪਹਿਚਾਣ ਲਿਆ ਏ ਜਦੋਂ ਕੱਲ ਕਿਆਮਤ ਦਾ ਦਿਹਾੜਾ ਆਵੇਗਾ ਕਮਲੀ ਵਾਲਾ ਵੀ ਆਪਣੀ ਮਾਂ ਨੂੰ ਜੰਨਤ 'ਚ ਲੈ ਜਾਵੇ ਫਿਰ ਮਦੀਨੇ ਵਾਲਾ ਵੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕੱਲ ਕਿਆਮਤ ਨੂੰ ਆਪਣੀ ਮਾਂ ਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੰਨੀ ਖੁਸ਼ਹਾਲ ਚ ਜੰਨਤ ਚ ਲੈ ਕੇ ਜਾਵੇਗਾ ਇਹਦਾ ਨਾਮ ਅਬਦੁੱਲਾ ਦੀ ਸ਼ੋਹਰਤ ਹੋਗੀ ਇਹ ਉਹ ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਦਾ ਪੁੱਤਰ ਜਿਹਦੇ ਤੋਂ 100 ਊਂਟ ਕੁਰਬਾਨ ਕੀਤੇ ਗਏ ਨੇ ਇਧਰ ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਹਜ਼ਰਤ ਆਮਨਾ ਦੀ ਸ਼ੋਹਰਤ ਇਹ ਉਹ ਜਾਂ ਆਪ ਨਬੀ ਹੋਵੇ ਕਿਤੇ ਜਾਂ ਕਿਸੇ ਨਬੀ ਦੀ ਮਾਂ ਹੋਵੇ ਹਾਜ਼ਿਹਿ ਨਜ਼ੀਰਾ ਔ ਤਾਲਿਦੁਨ ਨਜ਼ੀਰਾ ਯਾ ਆਪ ਨਜ਼ੀਰ ਹੈ ਤੇ ਯਾ ਨਜ਼ੀਰ ਬੱਚੇ ਨੂੰ ਜਨਮ ਦੇਵੇਗੀ ਹਾਜ਼ੀਨ ਮੁਤਸ਼ਮ ਅਲ ਮੁਖਤਸਰ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਨਾ ਅਬਦੁੱਲਾ ਤੇ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਾ ਆਮਿਨਾ ਦਾ ਨਿਕਾਹ ਹੋ ਗਿਆ ਸਰਕਾਰੇ ਦੋ ਆਲਮ ਦਾ ਨੂਰ ਮੁਬਾਰਕ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਦੀ ਪੁਸ਼ਤ ਚ ਮੁੰਤਕਿਲ ਹੋ ਕੇ ਹਜ਼ਰਤ ਆਮਿਨਾ ਦੇ ਰਹਿਮ ਚ ਆ ਗਿਆ ਹਜ਼ਰਤ ਅਲਾਮਾ ਯੂਸਫ ਨਿਬਾਨੀ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲੈਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਵਾਹਿਰੁਲ ਬਿਹਾਰ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਮਾਂ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਜਦੋਂ ਸਰਕਾਰੇ ਦੁਆਲਾ ਮੇਰੇ ਪੁਸ਼ਤ ਮੇਰੇ ਸ਼ਿਕਮੇ ਅਤਹਰ ਵਿੱਚ ਆ ਗਿਆ ਨਾ ਹਰ ਮਹੀਨੇ ਕੋਈ ਨਾ ਕੋਈ ਨਬੀ ਆਉਂਦਾ ਤੇ ਨਬੀ ਆ ਕੇ ਕਹਿੰਦਾ ਆਮਿਨਾ ਮੁਬਾਰਕ ਦਿਨ ਆਇਆ ਨਬੀਆਂ ਦੇ ਤਾਜਦਾਰ ਦੀ ਮਾਂ ਬਣਨ ਵਾਲੀ ਹੈ ਕੋਈ ਨਬੀ ਆ ਕੇ ਕਹਿੰਦਾ ਆਮਿਨਾ ਤੈਨੂੰ ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ ਖਾਤਮੁਨ ਨਬੀਯੀਨ ਦੀ ਮਾਂ ਬਣਨ ਵਾਲੀ ਹੈ ਮੇਰੇ ਆਕਾ ਦੀ ਮਾਂ ਸੈਯਦਾ ਆਮਨਾ ਫਰਮਾਦੀ ਜਦੋਂ ਕਮਲੀ ਵਾਲੇ ਮੇਰੇ ਸ਼ਿਕਮ ਚ ਆ ਗਏ ਮੈਂ ਕੂਵੇਂ ਤੋਂ ਪਾਣੀ ਭਰਨ ਵਾਸਤੇ ਜਾਣੀ ਆ ਸਾਰੀਆਂ ਔਰਤਾਂ ਡੋਲ ਲਟਕਾ ਕੇ ਪਾਣੀ ਭਰਦੀਆਂ ਹੋਣੇ ਜਦੋਂ ਮੇਰੀ ਵਾਰੀ ਆ ਜਾਏ ਕੂਵੇਂ ਦਾ ਪਾਣੀ ਉਛਲ ਕੇ ਆਪੇ ਬਾਹਰ ਆ ਜਾਂਦਾ ਏ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਮਾਂ ਫਰਮਾਦੀਆਂ ਹੋਣੇ ਜਦੋਂ ਕਮਲੀ ਵਾਲੇ ਮੇਰੇ ਪੇਟ ਮੁਬਾਰਕ ਚ ਆ ਗਏ ਮੈਂ ਮੱਕੇ ਦੀ ਗਲੀ ਵਿੱਚ ਜਾਣੀ ਆ ਜਾਨਵਰ ਰਸਤਾ ਛੋੜ ਦਿੰਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਜਾਨਵਰ ਰਸਤਾ ਨਹੀਂ ਛੱਡਦਾ ਨਾਲ ਦਾ ਧੱਕਾ ਮਾਰ ਕੇ ਕਹਿੰਦਾ ਏ ਪਿਛੇ ਆ ਜਾ ਆ ਵੇਖ ਲੈ ਮੁਹੰਮਦ ਦੀ ਮਾਂ ਆ ਗਈਆਂ ਅਲਾਮਾ ਯੂਸਫ ਨੇ ਬਹਾਨੀ ਨੇ ਲਿਖਿਆ ਏ ਮੇਰੇ ਆਕਾ ਦੀ ਮਾਂ ਫਰਮਾਦੀਆਂ ਨੇ ਜਦੋਂ ਕਮਲੀ ਵਾਲੇ ਮੇਰੇ ਪੇਟ 'ਚ ਆ ਗਏ ਆਵਾਜ਼ਾਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਆਮਿਨਾ ਅਸਾਂ ਤੈਨੂੰ ਪੁੱਤਰ ਦੇਣਾ ਈ ਉਹਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਰੱਖਣਾ ਏਡਾ ਮਿੱਠਾ ਤੇ ਏਡਾ ਸੋਹਣਾ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਹਰ ਮਰਜ਼ ਕੀ ਦਵਾ ਹੈ ਸੱਲੇ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਤਾਵੀਜ਼ ਹਰ ਬਲਾ ਹੈ ਸੱਲੇ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਹਦੀਸ ਪਾਕ ਚਾਹੁੰਦਾ ਮੇਰੇ ਆਕਾ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਏ ਫਰਮਾ ਸਹਾਬਾ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਨਾਮ ਕੋਲੋਂ ਬਰਕਤ ਲੈਣ ਵਾਸਤੇ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਰੱਖੇਗਾ ਨਾ ਉਹ ਪੁੱਤਰ ਵੀ ਤੇ ਪਿਓ ਵੀ ਦੋਵੇਂ ਜੰਨਤ 'ਚ ਜਾਣਗੇ ਫਰਮਾ ਸਾਹਬਾ ਆਪਣੀ ਔਲਾਦ ਦੇ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਰੱਖਿਆ ਕਰੋ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾ ਸਾਹਬਾ ਮਾ ਦਰਰਾ ਅਹਦਕੁਮ ਅਨ ਯਕੂਨਾ ਫੀ ਬੈਤਿਹ ਮੁਹੰਮਦੁਨ ਵ ਮੁਹੰਮਦਾਨੀ ਵ ਸਲਾਸਤੁਨ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾ ਸਾਹਬਾ ਤੁਹਾਡਾ ਕੀ ਜਾਂਦਾ ਹੈ ਤੁਹਾਡੇ ਵਿਹੜੇ ਵਿੱਚ ਇੱਕ ਦੋ ਤਿੰਨ ਮੁਹੰਮਦ ਚੱਲਦੇ ਫਿਰਦੇ ਹੋਣ ਤੇ ਤੁਹਾਡੇ ਵਿਹੜੇ ਵਿੱਚ ਮੁਹੰਮਦ ਚੱਲਦੇ ਫਿਰਦੇ ਹੋਣ ਮੁਹੰਮਦ ਮੁਹੰਮਦ ਪਕੇਂਦੇ ਗੁਜ਼ਰ ਗਏ ਅਹਦ ਨਾਲ ਅਹਿਮਦ ਮਲੇਂਦੇ ਗੁਜ਼ਰ ਗਏ ਮਹਿਮੂਦ ਗਜ਼ਨਵੀ ਦਾ ਬੜਾ ਚਹੇਤਾ ਤੇ ਬੜਾ ਲਾਡਲਾ ਵਜ਼ੀਰ ਜਿੰਦਾ ਨਾਮ ਅਯਾਜ਼ ਦਾ ਇੱਕ ਪੁੱਤਰ ਜਿੰਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਮਹਿਮੂਦ ਜਦੋਂ ਵੀ ਅਯਾਜ਼ ਦੇ ਬੇਟੇ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਬੁਲਾਵੇ ਤੇ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਅਦਬ ਤਾਜ਼ੀਮ ਨਾਲ ਮੁਹੰਮਦ ਕਹਿ ਕੇ ਬੁਲਾਉਂਦਾ ਹੈ ਇੱਕ ਦਿਨ ਅਯਾਜ਼ ਵੀ ਬੈਠਾ ਅਯਾਜ਼ ਦਾ ਬੇਟਾ ਮੁਹੰਮਦ ਵੀ ਬੈਠਾ ਤੇ ਮਹਿਮੂਦ ਵੀ ਬੈਠਾ
محمود نو کوئی کام ہے ایاز دے پتر نو بلایا تے محمد کہہ کے نہیں بلایا ایاز دا بیٹا کہہ کے بلایا محمود کہنے کا اے ایاز دے پتر ذرا میری گل سن ایاز بڑا محمود دا مزاج شناس ہے بڑا پریشان ہو گیا لگتا اج میرے ضرور پتر کول کوئی غلطی ہوئی ہے اج ایاز دا پتر کہہ کے بلایا محمد نام لے کے نہیں بلایا ایاز نا بڑا مسکین نانا جے لہجے تے ہاتھ جوڑ کے محمود کہندا ایاز کی ہویا تے ایاز کہندا حضور پہلے بڑی محبت نال محمد کہہ کے بلاندے جے اج ایاز دا بیٹا کہہ کے بلایا تے محمود کہندا ایاز تیرے پتر دی غلطی نہیں غلطی میری اپنی ہے تیرے پتر دا نام میرے نبی دے نام دی نسبت نال محمد ہے تے جدوں بھی لفظ محمد میں اپنی زبان وچ ادا کراں میں ہمیشہ با وضو ہونا اج میرا وضو نہیں سی اس واسطے میں محمد لفظ ادا نہیں کیتا سچی دس اجے 403 والےو جڑے میرے نبی دے نام دا اینا ادب کردے نے حضور دی ذات دا کنا کو ادب کردے ہو گے تعظیم جس نے کی ہے محمد کے نام کی اللہ نے اس پہ آتش دوزخ حرام کی چشتیاں دا امام توسے دا تاجدار حضرت خواجہ سلیمان توسوی رحمۃ اللہ تعالی علیہ آپ دی نے بارگاہ چ ایک مرید آیا تے آگے کہن لگا حضور نے رات نو اپنے کو چوری پٹھے وڈ کے لے جاندا ہے گرمیاں دی شام ہے ٹھنڈی جی ہوا چلی انہیں بننے نال ٹیک لائی تے سو گیا وہ بیلی آیا پٹھیاں دی پنڈ بنائی تے لے گئی جدوں صبح اٹھ کے مرید نے ویکھیا نا راتی ٹک ایتھے سی تے اوتھے پہنچ گیا بھی بندہ دال آ گیا خواجہ صاحب دی بارگاہ چاہتے فرما لگے کی بنیا عرض کرتا حضور میں سو گیا سا خواجہ صاحب نے ایک ہور مرید دی ڈیوٹی لگا دی فرما جی رات انہوں نے پیرا توں دے میں گا ٹھنڈی جی ہوا چلی گرمیاں دی رات اے بھی سو گیا وہ بیلی آیا پٹھے وڈے لے گیا جب تو صبح اٹھے تھے خواجہ صاحب کو لائے تھے فرما لگے کی بنیا عرض کرتا حضور میں بھی سو گیا سا چشتیاں دا امام موج چا گیا حضرت خواجہ سلیمان توسوی فرما لگے پھر اج رات نو پہرا میں آپ ہی دیواں گا ذرا گج وج کے بولو سبحان اللہ اج رات نو پہرا میں بابے نے نا عشاء دی نماز پڑھی مصلی اپنے کندھے تے رکھیا اپنی پہلیاں وچ آ گئے نفل پڑھی جا رہے ادھی رات ویلے جدوں چور نے آ کے ویکھیا تے بابے تے نظر پئی تے چور دا خیال ہے جے پہرے دار بڑا سخت آیا ہے ہون جدو سوے گا نا تو پھر پٹھے وڈا گا پر رب کعبہ دی قسم اٹھا کے کہنا وہ نہیں جے سوندے جن دی لون دے نال لگی ہوندی جے وہ نہیں جے سوندے اس واسطے تے میاں صاحب رحمۃ اللہ علیہ نے فرمایا ہے رات پوے تے وہی بے دردانوں نیند پیاری آوے درد مندانو یاد سجل دی ستیا آن جگاوے بابا جی نفل پڑی جا رہے چور دے دل چ خیال ہے ایویں تے فجر ہو جائے گی میرا کم رہ جائے گا چور دے دل چ خیال ہے بابا پہ اپنا کم کردا ہے میں اپنا کم کر لینا وا بابا جی نفل پڑی جا رہے اے چور پٹھے وڈی جا رہا جدوں پٹھیاں دی پنڈ بنا کے لے کے جان لگا خاڈا صاحب نے سلام پھیریا پیچھے مڑ کے ویکھیا خاڈا صاحب فرمان لگے کون ہے قدرتی معاملہ ہے ایندا نام محمد ہے خواجہ سلیمان فرمان لگے کون ہے آواز آئی جی میں محمد میرے نبی دا نام سنیا خواجہ سلیمان چیخ مار دے بے ہوش ہو گئے جے تو ہوش آیا ویکھیا او بیلی پیا پجدا جاندا ہے خواجہ صاحب آواز مار دے نے فرمان لگے پجنا کیوں ہے نالے نام محمد دسیا آئی نالے اگے لگ پیا پیا پجنا ہے خواجہ صاحب فرما لگے بیلیا جے تو محمد ہے جے تو دل کری پٹھے لے جایا کر میرا کچھ بھی نہیں سارا کچھ محمد آئے میرا کچھ بھی نہیں سارا کچھ تے محمد ہے تعظیم جس نے کی ہے محمد کے نام کی اللہ نے اس پہ آتش دوزخ حرام کی آواز آن دیا نے آمینہ اسا تینوں پتر دینے تو دا نام
صلی اللہ علیہ وسلم رب کعبہ دی قسم اج بھی صوفیہ فرما دے نے جن کر پتر نہ ہوے اپنے دل وچ پکی نیت کرے پختہ ارادہ کرے تے آکھے یا اللہ مینو بیٹا دے تے نام محمد رکھاں گا اللہ ضرور پتر عطا فرما دے میرے نبی دے نام دی نسبت دی وجہ تو حضرت علامہ مولانا نقی دی خانہ فرما دے جدوں کل قیامت دا دن ہوے گا نا تے اللہ اپنے محبوب روپ آواز مارے گا محمد تے 70,000 بندہ کھڑا ہو جائے گا ہر ایک دے نال 70,000 ہور ہون گے اللہ فرمائے گا میں تے اپنے محبوب نو آواز مانی تو تسی کدھر کھڑے ہو گئے تے کہن گے یا اللہ ساڈا وی نام محمد ہے اللہ فرمائے گا جاؤ پھر تسی سارے جنت وچ چلے جاؤ میرے نبی دے نام دی برکت ویکھو حاضرین محتشم میں مختصر کراں جدو سرکار دا پھر ولادت دا ویلا قریب آ گیا نا 12 ربیع الاول شریف صبح صادق دا ویلا ہے کنے ربیع الاول شریف ہے اج نا بعض لوگ ساڈے نوجواناں نو میسج کردے نے فیس بک تے واٹس ایپ تے کہ حضور دا ولادت 9 ربیع الاول ہوئے دلیل نہ دیا کرو آکھے کرو بھائی اگر حضور دی ولادت 9 ہے تو تسی 9 نو منا لیا کرو اصل رولا 9 تے 12 دا نہیں اصل رولا میرے نبی دے میلاد منانا تے نہ منانا ہے انہاں لوکاں کولوں میرے نبی دا ذکر نہ ویکھیا جاندا تے نہ سنیا جاندا ہے پر رب کعبہ دی قسم اٹھا کے کہنا حشر تک ڈالیں گے ہم پیدائش مولا کی دھوم مثل فارس نجد کے قلعے گراتے جائیں گے خاک ہو جائیں عدو جل کر مگر ہم تو رضا دم میں جب تک دم ہے ذکر ان کا سناتے جائیں گے مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آدا تیرے یا رسول اللہ نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا ورفعنا لکا ذکر رکھا ہے سایہ تجھ پر بول بالا ہے تیرا ذکر ہے اونچا تیرا اوہ سچی 243 والے ہو جنہ ذکر اللہ آپ بلند کرے جنہ ذکر آپ بلند اللہ کرے جبریل آئے میرے نبی دی بارگاہ ایک مٹھی جی گل سنا دیا بھی سارے بولو نا پھر سبحان اللہ جبریل آئے حضور دی بارگاہ وچ تے آ کے عرض کردے نے کئی فرفا ذکر رکھ کملی والیا تہاڈا ذکر اللہ نے کِنّا کو بلند کیتا پتہ پتہ جے میرے آقا فرماندے نے جبریل کیویں بلند کیتا ہے تے جبریل عرض کردے نے سونے اللہ فرماندا ہے اذا ذکر تو ذکر تمعی کملی والیا جتھے جتھے میں خدا دا ذکر ہوے گا نال تیرا وی ذکر ہوے گا ہن کلمہ طیبہ وچ اللہ دا ذکر ہے لا الہ الا اللہ تے نال میرے نبی دا ذکر ہے محمد الرسول اللہ اذان چ اللہ دا ذکر اشہد ان لا الہ الا اللہ نال حضور دا ذکر اشہد ان محمد رسول اللہ نماز چ اللہ دا ذکر نال میرے نبی دا ذکر جتھے جتھے بھی اللہ دا ذکر نال حضور دا ذکر پر اہل محبت نے بڑی تحقیق اہل محبت نے بڑی تحقیق والی بات ثابت کی تھی ایک جگہ ایسی ہے جتھے اللہ دا ذکر ہے پر نال حضور دا ذکر نہیں پتہ او کیڑا مقام ہے جدوں اسی جانور ذبح کرنے نا اودوں اسی پڑھنے بسم اللہ اللہ اکبر صرف اللہ دا نام ہے صرف اللہ دا ذکر ہے ایتھے حضور دا ذکر عرض کی تیا اللہ کلمے وچ تیرا ذکر ہے نال تیرے یار دا وی ذکر ہے اذان وچ تیرا ذکر ہے نال تیرے محبوب دا وی ذکر ہے نماز وچ تیرا ذکر ہے نال کمنی والے دا ذکر ہے عرض کی تیا اللہ جتھے جتھے اپنا ذکر رکھیا ہوئی نال اپنے یار دا ذکر رکھیا ہوئی پر جدوں سی جانور ذبح کرنے آ اوتھے تیرا ذکر ہے تیرے یار دا ذکر کوئی نہیں آواز ہی دنیا والے جتھے جتھے میرا ذکر ہے نال میرے یار دا ذکر ہے پر جدو جانور ذبح کر دے جے اوتھے میں اپنا ذکر رکھیا ہوئے اپنے یار دا ذکر نہیں رکھیا یا اللہ کی وجہ ہے آواز ہی دنیا والے اوتھے جانور دی جان لین دا مسئلہ ہے اپنے یار دا ذکر نہیں رکھیا میرے نبی دا ذکر جانا لین واسطے نہیں جانا بچان واسطے کیتا جاندا فرمایا میرے محبوب دا ذکر جانا لین واسطے نہیں جانا بچان واسطے اس واسطے عاشق بول کے کہندا ہے ذکر نبی دا
कर दे रहना चंगा लगदा है वे जिक्र नबी दा कर दे रहना चंगा लगदा है जिक्र नबी दा मिलके पढ़िए जिक्र नबी दा कर दे रहना चंगा लगदा है। मैं हदीस पाक च पढ़िया जद मुनकर कब्र च जावेगा फरिश्ते कहणगे दस रब केड़ा ही आखेगा हा हा लादरी आखेगा हाय मैं नहीं जानदा फरिश्ते कहणगे दीन केड़ा ही आखेगा मैं नहीं जानदा फरिश्ते कहणगे नबी बारे की कहंदा रहा है आखेगा मैं नहीं जानदा पर जदों ईमान वाला कब्र च जावेगा जदों मेरे नबी दा गुलाम कब्र च जावेगा फरिश्ते कहणगे रब केड़ा आई आखेंगे रब अल्लाह है फरिश्ते कहणगे दीन केड़ा आई आखेंगे दीन इस्लाम है फिर कमली वाले दी दीदी होवेगी फरिश्ते इशारा करके कहणगे दस नबी पर की कहंदा रहा है 403 दे रहने वाले हो उत्थे भी आखेंगे कहंदे रहे जिक्र नबी दा कर दे रहना चंगा जिन्हों चंगा लगता है उच्चा पड़े जिक्र नबी दा कर दे रहना चंगा लगता है ऐसे बहाने रल मिल बैना चंगा लगता है। बारह रबी रशीद सुबह सादिक दा वेला सरकारे दो आलम दा ज़हूर होया ना रब्बे काबा दी कसम उठा के कहना हर रोंदा मुस्कुरान लग पिया हर गमगीन खुशियां मिल गईया बीमारों को शिफावा मिल गईया रब्बे काबा दी कसम है मुस्तफा दी आमद हुई जी सुहानी घड़ी चमका तैबा का चांद उस दिल अफरोज सात पे लाखों सलाम ते मेरा ईमान के दरवाजा आंदियां गईयां आमीन बीबी के गुलशन में आई है ताजा बहार आमीना बीबी के गुलशन में आई है ताजा बहार पढ़ते हैं सल्लल्लाहु वसल्लम पढ़ते हैं सल्लल्लाहु वसल्लम आज दरो दीवार नबी जी अल्लाह अल्लाह अल्लाहु ला इलाहा इल्लाहु सारे पढ़ो अल्लाह अल्लाह अल्लाहु ला इलाहा इल्लाहु जिब्रील आए झूला झुलाने लोरी देजी शान जिब्रील आए झूला झुलाने लोरी देजी शान सो जा रहमत आलम सो जा रहमत आलम मैं तेरे कुर्बान भी जी अल्लाह। उनकी महक ने दिल के गुंजे खिला दिए हैं जिस राह चल दिए हैं कूचे बसा दिए हैं उनके निसार कोई कैसे ही रंज में हो जब याद आ गए हैं सब गम भुला दिए हैं जिते सोने की याद आ जाए गम मुक जान ते जिते मदीने वाला आप ही आ जाए। आखिरी बात इजाजत फिर अल्लाह जड़ी आयत पाक में खुतबे पढ़ी आखिरी हिस्सा वा इन कानू मिन कबल लफी दलाली मुबीन फरमाए कमली वाले तेरी आमद तो पहला लोग खुद ही गुमराई बेच सन इतनी गुमराई सन इतनी जहालत से मेरे नबी की आमद तो पहला ना लोग अपनी सक्की मां की मंडी जाके बोली ला देंगे दे मां की कदर कोई नहीं मां फरोख्त कर दिया जाता बाप का एहतराम कोई नहीं बेटी की इज्जत कोई नहीं बहन की कदर कोई नहीं मदीने का ताजदार आ गया ना
میرے نبی نے فرمایا لوگو ماما نو ویچن والیو اپنی ماما دی بولی لان والیو میرے آقا نے فرمایا الجنت تحت اقدام امہاتکم فرمایا ماما دی بولی لان والیو اللہ نے جنتی توڑی ماما دی قدمہ تھلے رکھی جے فرمایا باپ دا حیا نہ کرنے والیو اللہ نے جنت دروازہ توڑے باپ نو بنایا ہے مشکات دی حدیث پا کے میرے آقا علیہ السلام تشریف فرما نے میرے آقا نے فرمایا صحابہ پتہ کرنا ہوئے نا ساڈا رب ساڈے تے راضی کہ ناراض ہے اپنے باپ وال ویکھ لو جے تہاڈا باپ تہاڈے تے راضی ہے تے سمجھو رب وی راضی ہے جے باپ ناراض ہے تے سمجھو رب ناراض ہے اج دا نوجوان ماں دی خدمت کرے پر باپ دا حیا نہ کرے جے ماں دے قدمہ تھلے جنت ہے تے جنت دا دروازہ تیرا باپ ہے ماں بھی راضی کر تے باپ بھی راضی کر پھر رب تینوں جنت عطا فرمائے گا میرے آقا تشریف فرما نے تے میرے آقا نے فرمایا صحابہ ہما جنتوں کا بنالو کا میرے نبی نے فرمایا صحابہ تواڈے ماپے تواڈے والدین تواڈا ماں تے پیو تواڈے واسطے جنت وی نے دوزخ وی نے صحابہ نے عرض کیتی کملی والے ماپے ایک نے جنت دوزخ کیویں بن گئے میرے آقا نے فرمایا صحابہ جڑا خدمت کرے گا جڑا ادب کرے گا جنت لے لوے گا جڑا نافرمانی کرے گا دوزخ لوے گا جویں محبت نال دوست کو احتشام دے نال حضور دا میلاد منانے نا اتنی محبت نال حضور دے فرمین تے وی عمل کریے اج ساڈے کول اپنا گھر ہے سکون کوئی نہیں رزق ہے برکت کوئی نہیں اولاد ہے فرما برداری کوئی نہیں بستر ہے نیند کوئی نہیں اون دی اکو ہی وجہ ہے اسی حضور دے فرمین دی عمل نہیں کردے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا اگر چاہندے ہو نا رزق تھوڑا ہوے برکت بہتی ہوے اگر چاہتے ہو گھر ہوئے تو سکون تو اطمینان ہوئے اگر چاہتے جے اسی زمین تی لیٹ جائیے اٹ دے روڑے دا سرانہ بنا لیے تو مٹھی جی نیندر آ جائے اگر چاہتے جے اولاد ہوئے فرما بردار ہوئے اوہ دا اکو ہی طریقہ ہے اکو ہی طریقہ ہے دونوں عالم میں تمہیں مقصود گر آرام ہے ان کا دامن تھام لو جن کا محمد نام ہے میرے نبی دا پکا تے سچا غلام بن جا حاضرین آخری بار عرض کر رہا سا پھر میرے آقا آ گئے ماں نو ماں دا مقام مل گیا باپ نو باپ دی عزت مل گئی اس دور چ نہ بہن دی کوئی عزت نہیں بہن نو حقارت دی نگاہ نال ویکھیا جاندا ہے پر میرے نبی نے بہن دا ادب کر کے دسیا اچا بولو سبحان اللہ غزوہ حنین دے موقع تے میرے آقا دے صحابہ نا چند لوگ ایک قبیلے تے قید کر کے تے میرے نبی دی بارگاہ وچ لایا اے او قبیلے جڑے قبیلے چما حلیمہ دی بیٹی اما شیمہ واسطیاں نے میرے نبی دی رضائی بہن نے قبیلے دے چودھری اکٹھے ہو کے تے مشورے پکا دے اپا حضور کول جائیے تے اپنے بندے چھڑا کے لے آئیے اے گل اڑدی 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 تے اما شیمہ دے کناں وچ پیا گئی قبیلے دے چودھریاں نوں بلایا تے فرما لگیاں قبیلے والےو جے تو محمد کول جاوا تے مینوں نال لے کے جایا جے قبیلے والے کہندے شیمہ تیرا اوتھے کی کم ہے اسی بندے چھڑان جانا ساڈے بندیاں دا کم ہے مرداں دا کم ہے تے ماں شیمہ فرماندے تانوں نہیں پتہ محمد میرا ویر لگدا جے میں لوریاں دیندی رہی ہاں میں بڑا کھڑاندی رہی ہاں تے قبیلے والے کہندے شیمہ تے بچپن دی گل ہے ہن تے او اللہ دی عرشاں تے بغیر جتیاں سنے جتیاں چلا جاندے ہن تینوں کیویں پہچانے گا تے ماں شیمہ بول کے کہن لگی ہے وے میں مسلماناں دے نبی نو جاننیا بڑا رحمت کرم کمان والا آپ بندا خجور دی صفی اتے چادر دشمن تھلے وچھان والا تے بوے آئے سوالی نو موڑ دا نہیں ہتھی آپ خزانے لٹان والا گنگارا دل جے ہتھیو دے ہاں دیاڑے محشر دے امت بخشان والا فرما لگے میں سونے نہ جان لگا جدو اما شیم آئی نا میرے نبی دے باقی رب کعبہ دے قسم کتاباں پڑھ کے ویکھو میرے آقا اٹھ کے کھڑے ہو گئے اپنی جگہ تے بٹھایا فرمایا بہن جی کیویں آ گیا جی تے عرض کردے نے سونیا میرے قبیلے دے لوگ نا تہاڈی بارگاہ وچ قیدی نے انہاں نوں چھڑا نہیں ہے تے حضور فرماتے نے بہن جی اتنی سفر دی تکلیف کیوں اٹھائی دے اپنا پیغام بھیج دیندے میں بندے چھوڑ دیندا تے عرض کردے نے سونیا میرے دل وچ خیال آیا نالے بندے چھڑا لاں تے نال ویر دا چہرہ ویکھاں
میرے نبی نے فرمایا اپنی بہن دی عزت نہ کرنے والے ہو، محمد دی بہن چل کے میرے بوے تے آ گئی، صحابہ جنہیں بھی قیدی کر کے لیا جے اج سارے نو رہا کر دیو، سارے نو آزادی دے دیو، بہن دی عزت کو نہیں میرے نبی نے کر کے بخائی، بیٹی دی عزت نہیں، جڑے گھر وچ بیٹی پیدا ہوئے صفے ماتم وچ جاندی ہے، بیٹی نو زحمت سمجھا جاندا ہے، نحوست سمجھا جاندا ہے، باپ لوگوں کے سامنے نہیں آتا، لوگ تانے دیتے ہیں، لوگ مینے مارتے ہیں، اندکا ٹی پیدا ہوئی گئے، باپ زندہ دفن کر دینا لوگوں تو چل دا، میرے آقا دے صحابی کے حضور دی بارگاہ بٹھ حضرت امام دارمی حدیث پاک لکھ دینے، سنن دارمی دی دوسری حدیث یہ پاک ہے، اندکا دینے سونیا، تیری آمد تو پہلے سی بیٹیوں زندہ دفن کر دے رہے ہیں، پہلی امتان دے لوگ لوگ چھپتے گناہ کر دینے، صبح ہوئے، دروازے تو نہیں کھلنے فلان گناہ کی تو فلان سزا ہے، ان لوگ تے گناہ کر دیں تو رب ظاہر کر دیں دے، اسی ظاہر گناہ کرنے اپنی رحمت دے چٹے پردے پا دیں دے، اپنی رحمت دے چادر پا دیں دے، اس وجہ تے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے نے، ایک گناہ میرا وہی ماں پیو ویکھے، تے دیوے دیس نکالا میرا مالک ویکھے تے او پردے پاون والا، صحابی عرض کردا ہے کملی والا تیری آمد تو پہلا اسی اپنی بچیاں نو زندہ دفن کردے رہے ہاں، صحابی عرض کردا سونیا میں اپنے قبیلے دے سردار اسی بیٹیاں نو بڑا دفن کیتا ہوئی، صحابی عرض کردا ہے کملی والا میرے گھر وی بیٹی دی ولادت ہو گئی، کملی والا میں لوگاں دے سامنے نہیں جاندا، لوگاں نے تانے دینے نے، لوگاں نے مینے مارنے نے، عرض کردا ہے کملی والا اپنی بیٹی والے ویکھو میرا دل کا در دفن کر کے آ جاواں، اج کل دا سونیا میرا دل چ خیال ہے ہجے دفن نہیں کرنا، اے ذرا بڑی ہو جائے پھر دفن کراؤں گا، اینو پتہ تے لگے میرے گھر وچ کیوں آئی ہے، اج کل دا کملی والے میری بیٹی بڑی ہو گئی، امام دارمی دی الفاظ نے، اج کل دا کملی والے میرے گھر دے قریب ایک کنواں ہے آگ وچ دھکا دے دیتا، مگر دیگر علماء فرما دے نے، صحابی عرض کردا کملی والے اپنی بیٹی لے کے جنگلاں وال جا رہا وا، میری بیٹی بڑا پیار کردی ہے مینو بابا بابا کہندی ہے، کملی والے بڑیاں چاؤں کردی ہے سونے اپنی بیٹی نال لے کے دفن کرن جا رہا، میری بیٹی نو پتہ ہی نہیں میرا بابا کدھر لے کے جا رہا ہے، عرض کردا نے کملی والے اپنی بیٹی نو لے کے جنگل چ آ گیا، بیٹی دی قبر پیا بلانا میری بیٹی پیار کردی ہے، بابا بابا کہندی ہے کم دے نال میرا ہاتھ وڈاندی ہے، اج کردے نے کملی والے جدوں بیٹی دی قبر تے آ رہی ہو گئی اپنی تھی نوں وچ دھکا دے دتا، میری بیٹی دیاں چیخاں نکل گئیاں، رو کے کہن لگی وے بابا وے میرا کی قصور ہے، وے مینوں کیوں پیا مارنا ہے، وے بابا کیڑے جرماں دی سزا پیا دینا ہے، عرض کردا کھمنی والیا اپنی بیٹی دے مٹی پھائی جا رہا، مینو ترس نہیں آتا مینو رحم نہیں آتا، عرض کردا کھمنی والیا اپنی بیٹی نو زندہ دفن کر کے آ گیا، رو کے کہندے سونیا اج رات ویلے اپنے بستر تے لیٹنا وا، میری اکھ وچ نیند نہیں آدی، اپنی بیٹی دیاں یاداں آندیاں نے، بابا بابا دیاں آوازاں آندیاں نے، عرض کردا کھملی والیا اپنی بیٹی نو زندہ دفن کیتا ہوئے، حدیث پاک چ آندا ہے میرے آقا وی روئی جا رہے، صحابہ وی روئی جا رہے، میرے آقا فرمان لگے پھر اس بیٹی دی گل سنا، صحابی نے پھر واقعہ سنایا، میرے آقا فرمان لگے پھر بیٹی دی گل سنا، صحابی نے تین بار اپنی تھی دا واقعہ سنایا، رب کعبہ دی قسم ہے حدیث دے الفاظ نے، میرے آقا اینا روئی جا رہے، میرے نبی دی داڑھی مبارک گلی ہو گئی، اج وی او ویلا آ گیا ہے جن گھر بیٹی پیدا ہو جائے باپ دا چہرہ بگڑ جاندا ہے، میرے آقا فرما لگے صحابہ جنوں اللہ دو یا تین یا چار بیٹیاں دے وے اپنی بیٹی نوں پیار نہ کرنے والے ہو،
اپنی بیٹی نے سختیاں کرنے والے ہو، اپنی بیٹی نے نفرت کرنے والے ہو۔ میرے آقا نے فرمایا صحابہ جنہوں اللہ دو یا تین یا چار بیٹیاں دے وے وہ محمد کی سنت سمجھ گئے، اپنی بیٹی نال پیار کرے، اپنی بیٹی دی اچھی تربیت کرے، جب بیٹی جوان ہو جائے اندر نکاح کر کے رخصت کر دے وے۔ میرے آقا نے فرمایا صحابہ وہ بیٹی نال پیار کرنے والا، بیٹی دی اچھی تربیت کرنے والا کل قیامت دیہاڑے محمد اینا قریب ہوئے گا جی شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی۔ ربے کعبہ دی قسم اٹھا کے کہنا اج بیٹی پیدا ہوئی تے باپ دا چہرہ بگڑ جاندا ہے، وہی ویلا وہی یا تازہ پہ کر دینے، پر نہ میرے نبی نے فرمایا الوالا دنیا متن والبنت رحمہ، فرما لوگو پتر نعمت ہوندے نے تے دنیا رحمت ہوندیاں نے، یاد رکھنا ہر ہر نعمت اسی قیامت نو حساب دینا ہے، نعمت دا حساب دینا پر رحمت دا حساب تی رحمت ہوندی ہے۔ اللہ نے اپنے سونے نبی نو چار بیٹیاں عطا فرمائیاں کیونکہ رحمت بیٹی حاتم تائی دی بیٹی قیدن بن کے میرے نبی دی بارگاہ وچ آئی، اندے سر تے کپڑا کوئی نہیں تے میرے نبی نے اپنی کالی کملی اتار کے اندے سر تے دے دتی۔ صحابہ نے عرض کیتی کملی والے تے کافر دی بیٹی ہے سر پہ کاجنا ہے حضور تو ڈبگا، فرما صحابہ پا میں کافر دی بیٹی ہے تے کسے دی بیٹی کنا ہے تے تھی ہے، اج جڑا بھی غیرت مند مسلمان ہے اپنی بیٹی نو اپنی بہن نو اپنی ماں نو کوئی بھی رشتہ دار کوئی بھی بہن ہے بغیر پردے تو باہر نہ نکلن دے، آج رب کعبہ دی قسم اٹھا کے کہنا اگر مرد اپنی نظر نہیں بھی رکھن گے بیٹیاں پردہ کرن گیا رب کعبہ دی قسم اٹھا کے کہنا تو ہانو تے مینوں کملی والا قبول کر لے گا، ساڈیاں ماما پہنوں نو سیدہ زہرا پاک قبول کر لین گیا۔ اگر چاہنے ہاں دنیا وچ قبر وچ حشر وچ عزت ملے اکو ہی طریقہ ہے مصطفیٰ دی ہو جائیے پکے تے سچے غلام بن جائیے۔ اقبال نے فرمایا سی کہ محمد سے وفاتون ہے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوہو قلم تیرے ہیں۔ میں مبارکباد پیش کرنا اپنے بھائیوں جنہوں نے محفل مقدسہ دا حسین انتظام کیتا، جتنے بھی میرے نبی دے غلام تشریف لا کے بزرگ نوجوان بچے اللہ قدم قدم تے نیکاں دے ذخیرے عطا فرمائے، آمین۔ وما علیہ الا البلاغ المبین۔ مستلاوت پہلا کو سلام مصطفیٰ جان رحمت پہلا کو سلام سید مرشد قبلہ شیخ الاسلام سید مرشد قبلہ شیخ الاسلام آفتاب ولایت پہلا کو سلام مصطفیٰ جان رحمت پہلا کو سلام اے خدا کے لاڈلے اور پیارے بسم اللہ الرحمن الرحیم، آمین۔ اللہم صلی اللہ سیدنا علینا محمد وعلی علیہ وصحاب سیدنا علینا محمد بارک صلی اللہ علیہ، ربنا آتنا فی دنیا حسنتا وفی الاخرتی حسنتا وقینا عذاب النار وقینا عذاب القبر وقینا عذاب الحشر وقینا عذاب المیزان۔ مولی کریم تیرے پیارے محبوب علیہ السلام دے ملاشی دے محفل احتمام کیتا گے جڑیاں گھڑیاں حضور دے یادہ کے گزریاں نے انہیں گھڑیاں نو قبول فرما کے سارے واسے ذریعے نجات بنا۔ میرے مولا سی گندے ہاں گناہگار ہاں سیاہکار ہاں بدکار ہاں پر تینوں محفوظ دیاں کالیاں جیاں زلفاں دا واسطہ
سارے کالے گناہوں دے اپنی سفید رحمت دی چادر عطا فرما میرے مولا سارے گناہوں نو معاف فرما ساری نیکیاں نو قبول فرما بھائی محمد سلیم صاحب اور دیگر احباب جنہاں نے تعاون کیتا ہے محفل مقدسہ دا اہتمام کیتا ہے انہاں تمام دی کاوش نو اپنی بارگاہ وچ قبول فرما انہاں دے ویڑیاں نو بنیریاں نو سدا شاد و آباد فرما جتنے بھی تیرے محبوب دے غلام تشریف لے کے آئے نے بزرگ نوجوان بچے میرے مولا تمام نو قدم قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرما بزرگاں نو صحت و تندرستی والی لمبی عمر عطا فرما نوجوانوں نو میرے نبی دیاں پکیاں تے سچیاں غلامیاں نصیب فرما بچیاں نو علم نافع عطا فرما کامیابیاں کامرانی عطا فرما میرے مولا اگلے سال اس تو بڑھ چڑھ کے تیرے محبوب دا میلاد منانے دی توفیق عطا فرما مولا کریم آقا علیہ الصلوۃ والسلام دی رحمت صدقہ سارے حال تے رحم و کرم فرما ملک پاکستان دی خیر فرما عالم اسلام دی خیر فرما پاکستان دے اسلام دے دشمنوں نے اس تو نبوذ فرما حضور دے غلاماں دی قدم قدم تے خیر فرما قدم قدم تے حفاظت فرما میرے مولا اگر کوئی بیمار ہے مولا کریم جتنے بھی تیرے محبوب دی امت لوگ بیمار نے شفا عطا فرما انہاں وچوں کے بیمار شفا عطا فرما بھائی محمد ریاض صاحب جنہاں نے دعا لی کیا جا رہا بیمار نے مولا کریم انہوں نے شفا کلی عطا فرما میرے مولا ساری روحاں بیمار نے اسی گناہاں دے مریض ہاں سانو نیکیاں دی شفا عطا فرما مولا کریم سانو انج دا بنا دے تینوں تے تیرے ماہی نو پسند آ جائیے سانو انج دا بنا دے تینوں تے تیرے محبوب نو پسند آ جائیے مولا کریم بیماراں نو شفا عطا فرما جو پریشان حال نے پریشانی دور فرما جو بے اولاد نے نیک اولاد عطا فرما میرے مولا جن کول بیٹے نہیں بیٹیاں دی نعمت عطا فرما جنہاں کول بیٹیاں نے بیٹیاں دی رحمت عطا فرما مولا قدوس جنہاں نوں اولاد عطا فرمائی اس اولاد نوں اپنے ماپیاں دا فرما بردار بنا مولا کریم جنہاں دے گھراں وچ بیٹے بیٹیاں جوان نے با عزت رخصتی دے سامان عطا فرما انہاں واسطے نیک تے اچھے اسباب پیدا فرما تینوں محبوب دی آل دے واسطے تمام دی آل اولاد نوں نیک بنا سرکار دو عالم دے والدہ گرامی والدہ ماجدہ حضرت سیدہ آمینہ رضی اللہ عنہا میرے نبی دے والدہ گرامی حضرت سیدنا عبداللہ دی عظمت دا واسطہ حضور دے والدین دی عظمت دا واسطہ میرے مولا جنہاں دے ماپے حیات نے صحت و تندرستی والی لمبی عمر عطا فرما جنہاں دے ماپے ٹر گئے مولا کریم بخشی فرما بلندی درجات فرما سانو ساروں جنہاں دے ماپے حیات نے اپنے والدین دی ادب احترام کرنے دی توفیق عطا فرما خدمت دی توفیق عطا فرما سانو ساروں پنجگانہ با جماعت نماز ادا کرنے دی توفیق عطا فرما وڈیاں دا ادب احترام چھوٹے نال شفقت و محبت دی توفیق عطا فرما میرے مولا جو اساں منگیا سانو عطا فرما جو نہیں مانگ سکے ساڈے واسطے بہتر ہے بن منگی عطا فرما تیرے نبی دے پرونے تیری بارگاہ وچ حاضر نے میرے مولا دی رات دے ویلے ہاتھ اٹھا کے تیری بارگاہ وچ دعاواں پہ کر دینے اگر اپنے دلاں وچ کوئی نیک خواہشات حاجات تمناواں ارزواں لے کے آنے تینوں محبوب دیاں کالیاں جیاں زلفاں دا واسطے تمام دے دلی نیک مقاصد پورے فرما تمام دی خالی جوڑیاں نو بھرپور فرما میرے مولا اساں تے اپنے اوقات دے مطابق منگے تو اپنی شان دے مطابق عطا فرما اساں اپنی حیثیت دے مطابق منگے تو اپنی رحمت دے مطابق عطا فرما نسیمہ جان بے بتہا گزر کن ز احوال محمد را خبر کن تو ہی سلطان عالم یا محمد زرو لطف سو من نظر کن مشرف گرچ شد جامی ز لطفش خدایا این کرم بارے دیگر کن اگر دعوتا مراد کنی ور قبول منو دست دامانو آل رسول میں انا تے تلکن رستا کیویں روے سنبھالا تکے دیون والے بہت تو ہاتھ پکڑن والا صلی اللہ تعالی علیہ حبیبی خلیق کی محمد و علی وصحبہ اجمعین برحمتہ